Welcome to the Startup Grind. Good evening, everyone. Thank you all for attending this Startup Grind event. Just to clarify what Startup Grind is, it's a monthly gathering where we learn from an established entrepreneur to learn what experiences they've had, the struggles they went through, and the decisions that they had to make along the way. So as aspiring entrepreneurs, we want to learn from their experiences. And Serdab Lab aims to connect entrepreneurs with expertise with those who want to develop their own businesses. With us tonight is Dr. Isa Al-Isa. He's the founder of Asnan Tower, the biggest dental clinic in the region. And he's also had several experiences and entrepreneurial pursuits in the past. He'll be interviewed by his brother, Badr Al-Isa, who's also into marketing, business, and business catalyzation. Yes? Optimization. Okay? So if I can invite Badr Al-Isa and Dr. Isa Al-Isa to the stage. أول شيء قبل ما نبدي أبي أتعرف عليكم. إذا ممكن. فأبي أبلش تقولي لي بس اسمك وشنو جاية تعلمين؟ السلام عليكم، اسمي دانا الشرف، أنا طالبة بكلية علوم إدارية، تخصصي اقتصاد. أنا اليوم جاية أتعلم يعني مو بس how you start a business بس how you keep going، يعني شنو الدافع اللي يخليك you keep going. السلام عليكم، أحمد الملا، أخصائي نفسي من مركز الإدمان. أحب أشوف أتعلم من الناس اللي تقدموا خطوات في حياتهم ونجحوا في حياتهم وقدموا إنجازات، فهذا سبب وجودي هنا يعني. Assalamu alaikum. Ahmed al-Wakil, tabib asnan, and I'm interested in the topic and I like the story success. Okay, دينا الشرف خريجة كلية الطب جامعة الكويت 2013. The reason I'm here in the last 7 to 8 years can just focused on medicine. فحابة أبلش شغلة جديدة وأسمع قصص تشجعني إن يعني إن تعطيني الدافع إن أبلش مثلاً my own business. فوز السلطان. حبيت أعرف بس أنواع المشاكل اللي واجهتوها وشون تغلبتوها. Good evening. My name is Namrata Fahim. I'm from the Kuwait British Business Center. And we've come here today. Martin sends his apologies for not being here this evening. KBBC is a brand new UK government incentive startup as well. And we've been through 11 months of challenging processes to get established as a legal company. And my question today is, once you did start up and registered yourself, what was your strategy to become a bigger business? How did you grow your business? مساء الخير، معكم عذار الفضلي، اختصاصية علاج نفسي كلينيكي، ووجودي هنا علشان حابة إني أسمع قصص الإيجابية وقصص النجاح و how to start يعني a business or any project. Thank you. Good evening, everyone. I'm Haider Al-Musawi, co-founder of Serdab Lab. And I'm really interested in finding out the tech startups that Dr. Isa established before Asnan Tower. Good evening. اسمي نورة المنيفي, seventh year Kuwait University dental student. And I would like to know how your mentality is, what you had in mind through the years. السلام عليكم. أنا غنيمة المنيفي. وبس أبي أعرف شلون ربطتوا dentistry مع business. أول شيء أحب أهنيكم على العيادة، حسب معلوماتي إنها أول عيادة طاقم كويتي كامل. هذا الشيء صراحة أثلج صدورنا كلنا ككويتيين، والكل كان يقول يعني مدام أنا دافع دافع فخليهم يكون مثل ما يقولون دهننا في مكبتنا. فصد هذا دافع حيل حلو حكم ككويتيين، ولنا احنا كشعب كويتي نفتخر في اول عياده كويتيه بطاقم كويتي، ومو اي شغل، شغل صراحه يعني بيرفكت من الالف الى الياء. يعطيكم العافيه وما قصرتوا. انا اول شيء جايه يعني بالصدفه صراحه، لما شفت الاعلان وكذي حبيت اقعد واشوف الشغل. ثاني شيء
شايفة أنا شغلكم عند أكثر من شخص عندنا معانا بالعائلة مسوين عندكم، حيل حلو حيل طبيعي، ما في ذاك الشغل الأوفر، يعني كل واحد معطينا مثل شغلة تناسب وجهه، ما فيها زيادة البياض الناصع اللي مو طبيعي، فالشغل كان حيل حلو، يعطيكم العافية وما قصرتوا. Hi there, thank you very much for coming and appreciate your sponsorship of all the events. Okay. So my question is, it's maybe unrelated to the specific event, but I'd really like to know, why are veneers so expensive? And what do they compose of? Like, do you remove the entire tooth? That's something I'd like to know. يعطيكم العافية. أول شيء رحب فيكم، مشكورين وايد علي يا دكتور عيسى أخوي الكبير وماي رول موديل. أس بينج أون ستيج إز أ بيج أونر حقي أنا أز ويل. أي نو ذا ستوري، حافظها. أنا واز إنسبايرد باي ذا ستوري، بس أي وود لاف أوصل لكم ذا ستوري مثل ما أنا أعرفها وبنفس الطريقة وذا سيم ستبس اللي إنسبايرد مي. دكتور أنت ما شاء الله تبارك الرحمن كو فاوندر أوف ذا بيجست دنتال سنتر ذا ميدل إيست. How do you feel? أول شيء صراحة أحب أشكر سرداب لاب على تنظيم شيء نفس هذا. It's such a beautiful mission و beautiful I think a beautiful value that يعني قاعد تقدمونها حق المجتمع. شكرا على تنظيمكم حق شيء كذي، وأشكركم على أسئلتكم وحضوركم. يعني في أسئلة في البزنس، في أسئلة في الطب، إن شاء الله I'll try to answer as much as I can قدر ما الله يقدرني. شعوري بدر صراحة لا يوصف والله صدق. يعني I sleep happy, I wake up happier. لأن I believe we took تخصصنا طب الأسنان لأعلى مستوى بالعالم. ف it just gives me so much joy. Lovely. إنزين. Since you're fulfilled and you're enjoyed, that's the end of the story. وين إحنا اليوم؟ أبي أرجع بالزمن ل 94. السنة اللي رحت فيها بعثة حق أمريكا. أنا حافظها قاعد لك بيت واحد. حافظ لك. 94 هي السنة اللي قررت تروح فيها أمريكا وسافرت فيها حق أمريكا. شلون اخترت طب الأسنان؟ ليش طب الأسنان؟ مع إنه 7-8 سنين برا وبذاك العمر شوية خطوة إنك تسافر برا شوية كانت مرعبة. سبيشلي بذاك الوقت. الحين شوية مع تكنولوجيا صار في تواصل أكثر. أنت لما تسافر أمريكا ب 94 أنت منقطع عن العالم تقريبا مع على تليفون من وقت لوقت. فسولف لنا عن ذيك الفترة. أوكي. من زمان ما قلت هالسالفة بس it's a very exciting one. أنا لما كنت صغير أذكر سالفة الطب بدأت وكان عمري 7-8 سنين. لما بديت أوعى الدنيا أنا ديسكفرد أو اكتشفت أن الكويت أو أبوي قال إياها بالحرف الواحد أن إحنا دولة من دول العالم الثالث. تعرف على طفل تفكير طفل ها؟ ضايقني الموضوع، ليش احنا دولة من دول العالم الثالث؟ فسألته ليش احنا كذي؟ كان يقول لأن احنا متأخرين بالشركات، متأخرين بالقوانين، وصراحة هم عندهم القنبلة النووية. كان أقول بس خلاص حلمي وماي باشن إني اخترع القنبلة النووية. والله صدق هذا يعني أنا ما أقولها وايد ها؟ أول مرة يمكن أقولها أون ستيج. طبعًا كبرت اكتشفت أو أذكر واحد من ربع أبوي قال لي حبيبي اترك عنك هالسوالف. هالسوالف بلدنا ما تمشي، دور لك شيء ينجح. انا عندي ربع وايد، انت شنو تحب، علوم حساب ولا شنو تحب؟ انا ما احب الادبي، يعني برابع ابتدائي خطي كان خط واحد بولا، عرفتوا يعني كلش تعب، خط دكتور يعني. انزين ف يعني شغلها فيني اني انا كنت وايد احب العلوم، فشغل فيني موضوع الطب. كبرت ولد خال ابوي رئيس مجلسات الميدان، عاد هني بهالبنايه هذه رايح اعالج اسناني بالميدان هالحكي بالضبط 93. كان يقول لي اذا انت شاطر ادرس طب اسنان، طب الاسنان في نقص فيه وبلدنا محتاجته. فمنها وقتها كنت ادري انه ما يدرسون طب بشري امريكا، ودي ادرس بامريكا، عندي عيال خاله يدرسون بامريكا ويردون اشوف فيهم انرجي، فيهم ديفرنت فايب، حب للحياه مختلف. فقررت ادرس طب اسنان علشان هالشغلتين هذولي ورحت امريكا. روعه. كم كان عمرك لما قعدت مع عمي جاسم؟ كان 93 يعني عمري 17. كلش باقي سنه وتروح امريكا. ايوه. يعني وجود عمي جاسم في هذيك المرحله في هذاك الوقت غير حياتك كلها وغير قرارك وخلاك
you go أيوة. Dentistry أيوة. لو مو شايف ابي جاسم شو تتخيل ممكن صدق ما ادري يمكن كنت اكون طبيب بشري ليش انا خلاص لما اقرا العلوم كان يدخل بمخي على طول I enjoy it بس اللي حببني اكثر بطب الاسنان انه هي علم وفن وانا احب الرسم فصار الشغلتين هذولي مع بعض يعني I think سهلوا علي القرار فيعني انت خلنا ناخذ اذا مستخلص نصيحه بس حق الاودينس ثانويه if you feel your passion is into مثلا drawing ولا you feel your passion into احياء this is هذا indication انك انت you should go medicine you should attempt it at least يعني ما صعب احد يغلبك في شيء انت تحبه you will do definitely وايد احسن في اي بزنس انت تعشقه وتحبه lovely انزين رحت امريكا شلون كانت يعني was it difficult was it easy to cope عجيبه لدرجه اني فكرت اني اعيش هناك فتره يعني امريكا بلد وايد طبعا اول سنه وايد صعبه بغربه بعيد عن ربعك اهلك كان ما عندي سياره حياه شويه كانت صعبه بس بعدين خلاص تاقلمت الشعب الامريكي وايد وايد حلو ويمتاز عنه افتكر انه ما عندهم سالفة أنا أمريكي أنا كويتي عرفتوا ماكو هالشيء أنت على شخصيتك تلبق مع هالأمريكان راح تلبق معهم شخصيتك ما تلبق فأنت وشطارتك فكانت سهلة عليك شوية نسبيا أسهل عقب السنة الأولى نقول حلوة أمريكا فيها شغلات وايد حلوة أمريكا إذا أنت تبي تنجح تقدر تنجح روعة إنزين درست أول شيء علوم وعقب العلوم دخلت في طب الأسنان في هالمرحلة في وقت دراستك سويت ما شاء الله مشروعين تو ويب سايتس يعني يمكن مو كل الناس يعرفونه او سامعين يعني بهالقصه يدرون يعرفون دكتور عيسى اسنان بس احنا كنا ملازمين معاك وانا كنت اسجل لك اغاني اذكر زين انا اختلفنا من حبيت ثاني اكثر نسجلها فابي اعرف القصه ايش اللي خلاك يجو ثرو بزنس مع انك انت كنت بيزي يعني مفروض انه طالب طب اسنان دكتور لاهي ومركز في دراسته وايد لكن شلون قدرت تلقى الوقت انك تسوي هالبزنس شلون جاتك الجرأة والشجاعة انك تسوي بزنس في امريكا وشنو صار بالضبط اوكي سنة 98 رديت الكويت قعدت 3 أشهر 98 كان المفروض ابلش طب اسنان انا اول 4 سنين كانت بامريكا لازم تدرس جامعة بعدين تدرس بروفيشنال سكول اللي هي طب وطب اسنان ولو يسمونهم professional schools بس لازم تخلص جامعة أول بأمريكا بعدين أدش طب أسنان فأنا بسرعة خلصت موادي كان عندي إجازة 4 شهور رديت الكويت يوم رديت أمريكا مرة ثانية حق الطب تفاجأت ربعي إنزين ربعي كانوا داشين وقتها يسمونه online trading بالstock market شغلة أبوي الأسهم فرديت لقيت ربعي داشين بسالفة الأسهم وميكينج ماني يعني كانوا قاعد يربحون وكان وايد سهل كان طالعين ويب سايتات تسوي اونلاين تريدينج اي تريد واميري تريد وهذولي فتشيشت طلبت من ابوي فلوس اعطاني افتكر وقتها 2000 دينار ودشيت فيهم البورصه والحمد لله اي ديد ويل اي سنه هالحكي؟ حكي 98 شهر 8 اللي يحمسك ربعك بداوا يدشون تريدينج اي يعني يمكن دبلت فلوسي بثلاث شهور او شيء كذي يعني ال2000 صاروا 4000 دينار على طالب وايد زين بعدين صار هذا شيء ما كنت متوقعه قاعد طالع التلفزيون ولا سي ام بي سي قناه سي ام بي سي مالت الاخبار ومالت البورصه وكذي العاده الناس لابسين بدل اليوم هذا لقيت ناس لابسين شورتات قاعد اتريق الحين بروح الدوام تعدلت وانتبهت شو السالفه شنو هالناس هذه ليش لابسين شورتات كان ولا هذول مسوين ويب سايت ف اي جوت انترستد بعدين كان قاعد اسالهم قاعد يسالونهم بالمقابله قاعد زين شنو شعوركم انتم مع ربعكم الحين وهلكم انت عندك 23 مليون وانت عندك 25 مليون دولار كان اقول الله وانا مستانس على 2000 اللي سوانا فخور طبعا بال2000 تسوي 100% بثلاث شهور وانت ما عندك خبره انجاز بس اكتشفت ان هذا ولا شيء شنو هذا اللي قاعد يسوونه؟ فمثل شغلة باليت إنه شلون أقدر أسوي ويب سايت ينشهر بالعالم العربي؟ فكرت إني أسوي ويب سايت ثقافي أنا أحب أقرأ بس حسيت إنه العرب ما يحبون يقرون وايد أو خلينا نقول جزء كبير من العالم العربي ما يحب يقرأ ففكرت شنو شيء ممكن يمتعهم؟ يبالي مشروع طرب.com اللي هي مالت الأغاني
ويعني جاسم توه قاعد يقول وين جاسم موجود؟ يقول لي أنا أحس طرب أنجح من أسنان، فيعني تقدير منه حق هالمشروع أقدره، يعني my first baby، ف يعني تعني لي وايد هالكلمة هذه، والحمد لله ضربت. يعني طرب صار من أشهر مواقع الإنترنت العربي خلينا نقول late 90s أول الألفينات. وكم عدد المتابعين او عدد الزوار؟ وصلنا للملايين، مليون وربع، مليون ونص يومي. يومي مليون ونص فيور يومي. واو، بس اميزنج. زين، اونرز الويب سايت اللي انسبايرد يو منو؟ شنو اسمه؟ ذا جلوب افتكر، بس فلسوا مساكين عقب سنتين. صار انترنت ببل، فلسوا. وهذا اللي خلاه يطلع الفكره الثانيه اللي سويتها، المشروع الثاني. لما وقتها كان تحط اغاني وتحط كود حق معلنين، فكان يجينا فلوس من خلال الإعلانات. بس سنة 2000 صار في مشكلة بالإنترنت وفلسوا شركات الإنترنت، فصار ماكو إعلانات. فالحين عندي خيارين: البيبي اللي صار لي 3 سنين ربي أنهي أسكره، أو أسوي شيء ثاني. قعدت أقرأ، لقيت الويبسايتات الكبيرة قاموا يبيعون شغلات أونلاين، ففكرت شنو شيء ممكن أبيعه. الكويتيين وقتها كانت المكالمات غالية للكويت، وكانوا يستخدمون كولين كاردز رخيصة. فسويت موقع يبيع هالكروت هذه 24/7، لأن قبل كله بقالات عربية يسكرون الساعة 6، فالبزنس هذا ما كان وايد. وبعدين لقيت ما شاء الله السعوديين ياخذ اللي يبونه كله، يجيب $5,000 ياخذهم كلهم، فاحنا ما يبقى لنا شيء. انا بعد البقالات، اي بقالات العربيه كان يبون كروت بس كميه صغيره، ياخذونها سعودي على طول يطقهم كلهم حقه وحق ربعه. فكان وايد الصوت واضح، وايد رخيص. يعني وقتها كنت ادق عليكم، حتى فلورين كنت اكلمها دامت. فلورين خدامه. يعني فاي من كثر ما كان الموضوع وايد افورد. وقتها ما كان في اي نوع من الاتصال الانترنت، هذا الفري كله مو موجود، ماكو. فكانت مكالمتك العاديه كم تكلفك؟ يعني اذا ما قاعد تستعمل الكولينج كانت الدقيقه بدولار، لو تدق من تليفون البيت دولار 300 فلس، هذا الدقيقه بتقريبا 11 فلس. فكنا مكالمه داخليه داخل، ارخص من زين لزين والله. فهنيش سويت عرب كولين كارد عشان تستفيد من الزوار المليون ونص، تبي تاخذهم مكان، you want generate income from that. إذا عرب كولين كارد، how was the business؟ والله كان يعني مر بمراحل. شو البداية؟ هو النتيجة بالنهاية إن أدت سول عقب سنتين، بس البداية حيل كانت صعبة. يعني حاشني يمكن فترة كآبة 3 أسابيع بدون مبالغة. حطيت إعلانات في موقع في 1,000,000 زائر، فتوقعت أني لما أحط الإعلان. إعلان شنو؟ إعلان الحين أنا عندي ويب سايت الأغاني وعندي ويب سايت البزنس اللي هو يبيع كروت اللي كل العرب ميتين عليهم. فتوقعت أحط الإعلان بنفس اللحظة بيوني 100 واحد أو يمكن 1,000، وأنا بروحي، أنا بروحي سويتها. فأنا كنت اللي لازم أسوي كل المعاملات، هو سيستم اوتوماتيكي، بس انا لازم اول مره لما واحد يعطي كريدت كارد لازم ادق اتاكد ان هذا هو صاحب الكرت عشان يصير فيه فيريفيكيشن. فخفت ان احط الاعلان يوني وايد ناس، فحطيت اذكر بصفحه عبد المجيد عبد الله بس، داخل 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 انطر، حطيت الاعلان، انطر دقيقه، انطر 5 دقائق، انطر 10 دقائق، ماكو شيء ولا زبون. وصفحه عبد المجيد كانت من الصفحات اللي يعني عليها طق، من اشهر المغنيين. كان اقوم احط عبد المجيد وراشد ورويشد خلاص، ومحمد عبده بعد، بس الحين كل السعوديين بيون ولا زبون، نص ساعه ساعه ولا شيء. كان اقوم احطه بصفحه الخليج العربي، خليج اغنى ناس وبامريكا، وعندي وايد يمكن اكثر من 20% من امريكا. فهمت، توقعت ماكو، صفر ولا زبون، واحد شرى ولا زبون. الحين 3 ساعات انا عندي قاعد تكلمون انتم، مئات الالاف شافوا الاعلان الحين. فقعد اقول معقول؟ يعني كان اقوم احطه بالموقع كله من الصفحه الاولى لاخر صفحه، كل الاعلانات اللي اصلا ماكو وايد اعلانات، ومبالغ حطيته بكل الموقع. يا جماعه تمر ساعه ساعتين ثلاثه ولا اعلان. كنت وقتها تعبان، طالع مبكر، كنت وقتها ما عندي مريض، فطالع مبكر الحكي الساعه 7 المغرب. عمري بحياتي ما نمت على الارض، وقتها انسدحت على الارض، مواعيد اللي انا متعب نايم، نمت من 7 للـ9. قمت الاعلانات الحين شغاله على الموقع، توقعت ان الحين بلاقي وايد ناس، صفر. كان باكر يمعة، كان خميس اليوم، يمعة دوام بأمريكا. كان من ضيقة الخلق، من ضيقة الخلق كان أحط أغراضي بالجنطة وأطلع وأروح واشنطن دي سي
ثلاث ساعات ونص واقع حق ربعي هناك، أبي أطلع من المود هذا. ليش أبي أطلع؟ لأن تعب تعب على طرب، توقعت أن هالنجاح هذا وكمية هالمليون واحد هذولي يعني لما ييهم دعاية المفروض يتأثرون، ولا إيش حق الناس تعلن في طرب؟ ليش أسوي موقع ميديا؟ ليش أسوي مثلا جريدة؟ ليش أسوي شيء؟ ليش أسوي أي شيء في زوار وأتعب إذا هذولي ما قاعد يتأثرون؟ فكان يوم يعني من أسود أيام حياتي، كان شهر واحد هالحكي 2002، رحت دي سي ونمت، تشيكت قبل ما أنام هم ولا زبون، قمت الصبح ثاني يوم ولا في زبون، شاركت تذكر من هو؟ تذكر من هو وساكن في دي سي بعد، بغيت أروح له والله بشكره على أنه تعاطف معاي وشاركت عقب هالتعب هذا كله، ثلاث سنين تعب، ثلاث سنين. إنزين تريكت، رديت من ريوق، واحد بعد شاري سالفة إيه اشتطيت وما شاء الله ما شاء الله، خلال بالضبط شهرين كان عندي زبون من كل ولاية من ولايات أمريكا. فيعني تعلمت درس إن التسويق ما يشتغل من أول يوم، لو شنو يعني حطوا ببالكم لو سويتوا مشروعكم be ready for some hard times، لا تتوقع النجاح من أول يوم، مستحيل يجيك والله لو مشروعك شنو، في مشاريع وفي شغلات تسويها تسهل عليك بس ماكو نجاح يجيك على طول. الحمد لله الحمد لله ثاني سنة ويدد يعني الحين بقول لكم يا لأن المشروع سكر ويدد 1.7 مليون دولار يعني رقم صفقة صح وها سينجل هاندد لي ها، بس وظفت وقتها واحد سوداني زيرو امبلويز بالمسيا تعرفت عليه ايه زيرو امبلويز لا لا معي كان واحد كويتي دخلته معي شريك وواحد سوداني، سوداني بغير كان يشتغل وعطيته مبلغ، كان الحمد لله عندي وايد يعني مبلغ حلو فعطيته مبلغ زين، وكان بس شغلته انه يسوي ابلود حق الكارز وكذي عشان على حق دراسه. You did your first million when you were still a student. لحظه هذا مليون مو بروفيت لي، يمكن 15% منه الباقي لازم ادفعك شركات اللي يعطوني الكروت، ومو فلوسي 1.7 التوتال ريفينيو بالسنه بس 1.7 اوف سيلز اي يعني اي how did that feel؟ شريت اول سياره من عرب الله ما شاء الله. زين how did that feel؟ والله amazing يعني انت طالب الحين ما تخرجت طب اسنان، ما حسيت انه ليش انا طب اسنان ليش ما قاعد ادرس بزنس؟ والله ليش معك ديب انا اخوك؟ لا لا كنت احب طب الاسنان وايد، ماكو شيء احبه اكثر من اني اعطي واحد دروس حلوه لان ادري راح اغير حياته. اوكي ابيع كرت، غير يقدر يبيع كرت، بس ما اعطيك اسنان قاعد اغير حياتك، او انا ادري اني يعني يمكن في ناس نفس مستواي بس استبعد في واحد احسن مستوى، فادري قاعد اعطيك احلى اسنان، هذا انا واثق منه 100%. ماكو احد دقيق كثر يعني مستحيل، الممرضات كلهم يخافون يشتغلون معي بس كلهم يبون يعالجون عندي، عرفتوا يعني انه يدرون اني انا مستحيل اخطر خطوه. عافيه ما شاء الله. انزين عرب كولينج كارد وات هابند ذن، يوف سولد ذا ويب سايت ولا اي؟ بعته عقب فتره، خلاص صار صعب اني اسيطر عليه، تخرجت رديت الكويت وبعته على واحد سوري. بصراحة ما كان المبلغ وايد وايد قوي لأن وقتها بلش تكثر منافسة إيه، وأنا هني بالكويت ومركز على الطب وبلشت مشاريع بالكويت، فخلاص يعني بعته مبلغ زين الحمد لله ما شاء الله الله يبارك لك. إنزين تخرجت 2003 رجعت الكويت، what happened 2002 تخرجت 2002 what happened؟ انصدمت إن ممنوع أشتغل أفتح my own clinic، يعني بأمريكا يحق لي أفتح عيادة من أول يوم أتخرج، بالكويت ما يصير. طبعا انا هناك وانا بامريكا بواحد من دكاترتي خلاني اشتغل معاه بالفاكولتي كلينك، يسمونه فاكولتي براكتس بالجامعه، كنت اساعده على مرضاه، كان يخليني احضر له، كان يخليني اسوي له الشغل، عرض عليه اشتغل معاه، يعني كنت عارف اني انا راح املك عياده او اشتغل بعياده على الاقل في البدايه. رديت الكويت لقيته ممنوع اسوي عياده في طب الاسنان. ممنوع تسوي عيادة؟ اي ممنوع بالكويت، في قانون لازم تظل خمس سنين اشتغل بالحكومة عيادة. اي وبعدين لمتى ظليت الحكومة وشنو سويت مشاريع ثانية؟ اي لما اشتغلت بالحكومة يعطيهم العافية، الحكومة طبعا قاعد تسوي شغل انا برايي يعني يعطيهم العافية شغل زين، بس مشكلتهم الزحمة، فمو قاعد يسوون طب الأسنان الصح اللي برايي. واكتشفت بعد ان احنا مو أطباء أسنان، احنا طبة اسنان عاليين المستوى، يعني قبل من امريكا تقصد؟ اي متخرجين من امريكا. يعني قبل كنت اشوف الدكتور بيشتغل بالحكومه يمي، اشوف شغله
اقول ليش لا يسوي كذي هذا؟ قلت يمكن انه مو متحفز. بعدين كنت اشوف الشغل هنا من العيادات الخاصه بعد نفسه واسوأ، فلقيت هالمشكله هذه بالسوق الكويتي. لقيت ان معظم الاطباء متخرجين من دول عربيه ومستواهم اقل من المستوى اللي ممكن يصير في العالم. فخلاص عرفت نقطه الضعف الموجوده واشتغلت على اني اسدها. يعني عشان احنا اسنان العياده الوحيده بالكويت لليوم اللي عندنا اخصائي متخرج من امريكا في كل تخصص من تخصصات طب الاسنان. ماكو عياده لا قبلنا ولا الحين يعني هالشيء، وان شاء الله في المستقبل نجاحنا يعديهم ويصير الكل يسوي هالشيء هذا. عافيه. انزين، اشتغلت في الحكومه 5 سنوات، بعدين اشتغلت في عياده خاصه قبل ما تفتح اسنان. اي شنو صار؟ اي لا، قبل ما اشتغل بعياده، ليش اختاروني؟ لما طبعا رديت لقيت 5 سنين، اكتشفت طبعا يعني انه هم في مشكله ثانيه. طب الاسنان يبتدي بالتوعيه وينتهي بالتوعيه. الدروس اللي الله سبحانه وتعالى سواها تخترب، ما بالكم شغل بشر. لازم الواحد يعتني باسنانه، بس دكاتره الحكومه ما عندهم وقت انه يشرح لك شلون تفرش اسنانك، شلون تستخدم الخيط. فسوينا موقع، انا خبرتي بالمواقع، سوينا موقع اسمه asnan.com، رحنا حتى شرينا الدومين من السعوديه. كان الدومين في احد شاري؟ اي واحد سعودي مال عيال كامل مالت ART وقتها. طيب. فشاري صحه وشاري اسنان وشاري وكذا اسم كذي، ورحنا وشريناه منه. اوكي. سويناه توعوي يشرح شلون تعتني باسنانك عشان نقدر نوصل حق اكبر كم من الناس بالوطن العربي كله، مو بس بالكويت. اذا قدرنا نوعي اكثر عدد من الناس بتصير اسنان عيالنا احسن. فكذي فكرنا فيها من الناحيه. زائد، وهذه نصيحه حتى كل واحد، وي بيكيم ذا اكسبرتس في هالمجال هذا، على الاقل على الببليك. الناس صارت تشوفنا احنا احسن ناس ننصح، فعطانا هيد ستارت لما جينا نسوي المشروع مالنا. طبعا كانت تشرح شلون مشاكل الاسنان، علاجات الاسنان، وشلون تعتني باسنانك. اهم شيء كان فيديوهات شلون تفرش اسنانك، شلون تسوي الخيط، يعني شغلات اللي الانسان اللي يحتاج يعرفها. زائد شلون تقدر نصائح ما بعد العلاج، بعد العصب، بعد الخلع، هالسوالف هذه. روعه. انزين، هني تقول اختاروك لان كان عندك اسنان. اي بعدين عاد الانترنت بالكويت وقتها كان مو منتشر وايد، الويب سايت كان له يمكن 2000. هالشيء اي سنه دكتور؟ طبعا حطيت الاعلانات في طرب، بس الناس ما تحب تقرا للاسف. يعني هذه اعتبر نقطه ضعف بعالمنا العربي، واذا ودي شيء تعدل بعالم العربي هالشيء، لان ما تتصورون ايش كثر يسهل عليكم طريق النجاح. فايش سوينا؟ اي سنه عفوا هالحكي؟ هالحكي بال 2004. حلو. فايش قررنا نسوي؟ قررنا نجذب الناس بموضوع طب الاسنان. الحين عندنا الكونتنت من تقريبا 18 دولة عربية. قمنا حطينا المجلات في غرف انتظار المراكز الطبية والعيادات الخاصة. فمثل ما تقولون هم الكونتنت موجود، بس عطيناه يعني قربناه من الناس عشان نفيدهم، وعشان بعد نخلق اسم حق اللوجو اللي من الاول، من اول ما سوينا اسنان واحنا ببالنا هذا لوجو العياده. يعني ببالنا وقت ان نسوي العياده، فسوينا الموقع والمجله عشان الموقع وعشان التوعيه. روعه. فبلشتوا في ويب سايت، بعدين الاسنان تحولت الى ويب سايت ومجله. بعدين دكتور عيسى تم انتقائه من عياده. اي عشان شو يسوي؟ اي شافوني شاطر في الماركتينج، ويعني شافوا المجله وايد زينه، كلموني علشان كان عندهم عياده وضعها المادي من اروع العيادات، جميله، بس وضعها المادي كان حيل مو زين. كان خسرانه. اي خسرانه، باقي لها بالضبط يعني 5 اشهر وتسكر. طبعا ما قالوا لي هالمعلومه بالمقابله، بس يعني كان وضعهم مو زين. عينوني عشان ادير لهم العياده هذه. وشنو صار؟ قاعد لك. ليش دكتور عيسى للحين مو وياهم؟ ليش طلع سوى هيز اون بزنس؟ لان اعتقد في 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 سؤال ممكن يتراود على وايد ناس. انا اشتغلت الحين عند غيري. When is the right time to leave if there is a right time? And one of the best thing you could do is يعني النجاح مو شرط. وايد ناس ببالهم ان النجاح تسوي مشروعك. ممتاز، that's one kind of success. يعني ممكن تنجح بطرق ثانيه، بس انا اعتقد من افضل الطرق للنجاح انك تشتغل في الشيء اللي انت تحبه. مو شرط تسوي مشروع على طول، بس ممكن تشتغل مع ناس، لان ما تتصورون ايش كثر تعلمت من هالتجربه هذه. طبعا بلشت العياده انصدمت، 1,000,000 دينار باقي منها 90,000 باختصار.
هذا راس المال. من راس المال مليون باقي 90,000 البنك 91,000 يخسرون 17,000 دينار في الشهر من معاشات وأجارات. 5 أشهر ونص تسكر العيادة. انتهى. الورقة الأخيرة يعني. خلاص إيه أنا عبالي معينيني لأن أنا يعني كذي حبوا المقابلة إنه أدد ويل في المقابلة. بس حسيت بعدين إنه أعطوني معاش وايد قليل، أعطوني 750 دينار أصير مدير وقتها 2006 قاعد تكلمون أنتوا. حتى 2006 750 دينار على مدير شوية. بس ايش قلت لهم انا؟ قلت لهم يوم قالوا لي 750 قلت لهم انا راضي ببلاش بس بشرط. قالوا شنو؟ تعطوني نسبه من الارباح. قالوا لي انت شايف يعني انت ظاهر مو لحين مو شايف الارقام. قلت لهم يعني شفت الارقام كان عقب اسبوع هالحكي بس هذا شرطي راضي ببلاش حتى. يقول لا خلاص خليك 750 دينار ولك 10% من الارباح. حلو. اشتغلت معاهم سنه بعدين ليش طلعت؟ سنه ونص اشتغلت. سنة ونص خلال 6 أشهر ويستارت. ما ودك تقول السالفة وأنا قاعد لها. روح سنة ونص. لا تدري ليش؟ البريك أب كان فيري هارد يعني، وأنا يعني أسوأ أيام حياتي كان عقب سنة ونص من هاليوم. بس الجيرني واز أميزنج، تعلمت منها وايد. نجاح أسنان اليوم جزء أساسي منه كانت هالتجربة هذه. بلشت لقيت ضعف طبي، بعض التخصصات ناقصة، بعض الدكاترة مو شطار، البنات اللي على الديسك أسنانهم مو حلوة. يعني إذا أنت تخصصك مثلا كريمات بشرة عين ناس بشرتهم حلوة يعني على الأقل تقف مثل ما تقول لك good first impression. يعني غلطات من هالطقة هذه وغلطات تجارية وايد يعني تفاصيلها يتروالي برا برا. فمشيت بعض الدكاترة. مشيت بعض الدكاترة، عين دكاترة متخرجين من أمريكا. كل الدكاترة اللي جبتهم متخرجين من أمريكا اللي هم ربعي الحين شركائي بالعيادة. وستارتد ماركتينج كامبين على قدنا، يمكن قطينا 10,000 دينار. شو سويت لو ماركتينج؟ كان اعلانات جرايد، سوينا اعلانات بالانترنت وقتها كان جوجل، يعني كان اعلانات كذي على قدنا وقتها. شفتوا مردود؟ ايه شفنا مردود. عدلنا شغله بعد، احنا مو بس الاعلانات، عدلنا طريقه الرد على التليفون. انا بنفسي قعدت معاهم وشفتهم شلون يكلمون المرضى. طبعا في طب الاسنان في الطب عموما التليفون هو مصدر دخلنا، احنا مو عايشين بمول يونا ووكنز، كنا ماخذين طوابق، فما في احد يجيك يمشي، كل من يدق على التليفون، فالتليفون وايد مهم. فشغلت وعدلت هالشغله هذه، جبت ناس وايد زيني، انا بنفسي قعدت ارد على التليفون لما انا طلعت باحسن طريقه احس ممكن تنقال وعلمتهم. شنو الطريقه بالتليفون؟ يعني الترحيب يكون الناس يقول لك يحسون اذا انت انترستد ولا لا. فالابتسامة موظف مطلوب منه يبتسم، مطلوب منه يبتدي مساء الخير نورت مثلا العيادة الفلانية شكرا لاتصالك، السؤال يعني اللي يسمونها بيسكس بس وايد مهمة انا احس في موضوع. وكتبت لهم كتبت لهم لو سأل عن علاج العصب كذي تقول، لو سأل عن كل شيء كتبته. صار عندي ماني شلون عرفت انك تسوي كذي؟ انت دكتور اسنان وما درت عيادة من قبل. تصدق يعني ابيهم يسوون لي بالي، يعني احس انا لو انا بشيل التليفون شنو ممكن اقول؟ كتبت لهم المانيوال عشان يقولون بالضبط اللي انا بهم يقولونه. كنا نحصل بدون مبالغه الشهر اللي انا مسكت فيه كان شهر 3 2006، كان عندنا 23 مريض جديد. بعد 7 أشهر شهر 11 430 مريض جديد. اي بس شنو سويت؟ اول شيء بديت علمتهم شويه شغلات. 23 لما يابوا 100 اعطيتهم اذكر كل واحده من موظفات 10 دنانير بس. 10 دنانير تخيلوا 10 دنانير بس، وقت ماكل في عياده بتفلس يعني. بس اعطيتهم من حسابي صراحه انزين، اعطيتهم 10 دنانير كريورد، كانوا 6 ف60 دينار. بس ما تتخيلون شنو صار فيهم، يعني حسوا فهموا ان هذه وجهه الشركه، هني احنا نبي نروح. فصار التركيز على المرضى اليدد، وان فهموا ان يعني الكاستمر او البيشنت از ذا بوس، هذه الموجه اللي اعطيتهم اياها وكذي لازم تكلمونا وكذي اللي احنا نبي. انزين one of the lessons we could take here ان incentive حق الستاف is very important. Definitely, definitely. ما فيها كلام. تخيل روحك أنت موظف. شنو تبي يعني إدارة الشركة تسوي لك؟ You should do the same. يعني treat others like you'd like to be treated. روعة. إنزين. بعدين شنو صار؟ بعدين عاد عقب سنة ونص ربحنا، عقب 6 أشهر عقب 5 أشهر وبروك إيفن، بدينا نربح من الشهر السادس. عقب سنة ونص حققنا أرباح حلوة تقريبا 250,000 دينار. فالحين ابي 25,000 مالتي انا زين 10% اي يعني نطرتهم عدت سنه ونص. الحين رحت بكل ذوق، يعني نظرت 6 أشهر بعدين رحت قلت لهم
ما صار يعني ما اتفقنا ما ندش خلاص نطوف هالفاز. فقال لي لا الشركه خسرانه، احنا خسرانين 900,000 انت جبت 200 يب بعد 700 وبعدين ان شاء الله نعطيك ال 10%. قلت له اوبا لا كذي عاد تكون جرحتني، وانا واثق انه مستحيل يتخلون عني، يعني حدي واثق، وبالبزنس وورلد ما في شيء اسمه وايد واثق. ها المهم فقلت له فكر لي باكر ورد لي خبر. كلمته باكر كان يقول لي احنا نبي نعطيك عرض وايد اكبر من 750، مستعدين نسوي راتبك الراتب اللي تبي ونبي نحافظ عليك بس 10% ابيك تنساها. قلت له شوف الفلوس والله ما تفرق معي، ال 10% ادري اقدر اخذها منك يعني بالقضاء، والحمد لله خذيت 21 بالمحكمه، بس 21% لا 21,000 من ال 25 انزين وين 4000 ليش؟ قالوا ما ادري شنو شغل ديبريشيشن وشغل محاكم عاد محاكم، بس المهم اني خذيت فلوس. بس لو يرجع الزمن امانه مو ادفع لهم ال 750، ادفع لهم ال 21,000 وال 750 واخذ هالخبره هذه لهالدرجه. اوف من صدقك ماكو اروع من انك كنا ماسترز يعني قاعد تتدرب عند ناس وقاعد تشوف هل انت زين ولا مو زين. يعني من اصعب القرارات انك تسوي بزنس اذا فيها مخاطره يعني، بس اذا تقدر تقلل المخاطره هذه، اذا تقدر تعرف اذا انت شاطر او لا يعني بشركه ثانيه ليش لا؟ جرب اول بفلوس غيرك، جرب اول هم يبونك وانت تبيهم، وبعدين تقدر انت عاد تقط كل يعني صرت تعرف، عرفت شلون؟ صرت تعرف بالضبط انت وينك وشنو تقدر تسوي وتقدر تنطلق فيها بعدين. فلانهم ما عطوك حقك هذا الشيء اللي خلاك تطلع وتسوي مركزك، يمكن لو معطينك كان يمكن للحين انت يمكن موظف ما عندك. يمكن كنت احبهم وايد وكانوا يحبوني وايد، يعني كان علاقتنا حلوه ليه اليوم نقدر نقول صح هو المونستر. كان يعني ما ابي اقول لكم نفسيتي هاليوم هذا، اذا بيكم تتخيلون من شركه كانت تخسر 17,000 في الشهر لشركه تربح 250,000 في السنه، تيم كامل ستاف مدرب، انا طلعت الستاف مسك الموضوع والحين عياده ناجحه عسى الله يهنيهم. بس يعني ما توقعت بيتخلون عني على 25,000 يعني ولا شيء يم اللي صار. يعني انت ربحت 25,000 اول سنه، انت ايش راح يصير السنه اللي بعدها؟ يعني انا بتوميت واز نو برينر كلش مستحيل ولا شيء لهم بالي، يعني 0% صفر رايح كلي ثقه انهم ناسين. يعني طلع لا الموضوع اكبر من كذي، وان اعطاني مجلس اداره ومجلس اداره والكلام اللي ما احبه هذا، عرفت؟ يعني انا احس البزنس ما مو بالكلام الكبير وكذي، البزنس ترى بالقلب، يعني المدير لازم هي فيلز هيز بيبل ويتصرف على الطريقه هذه. ف يا ات واز باد داي باد مانث باد يمكن 6 مانث ديبرشن، يعني حاشني ديبرشن لانه خلاص طلعت من فريقي ومن من من البيبي مالي. فكانت يعني فتره عويصه، يمكن اصعب فتره بحياتي كانت. بس ذا هارد مومنتس يسوونك اقوى، يعني وات دازنت كيل يو ميكس يو ريلي سترونجر. فتقول لو يرجع فيك الزمن يو وود باي ذم 21,000 زائد 750 عشان تاخذ هذه الخبره عشان تسوي اكبر عدد اصناف شغله. انزين عقب الحين طلعت انت من ما بغيت اقول اسمهم، طلعت الحين من العياده جيت خلاص قررت الحين انه صار الوقت عندك النولج وطافت 5 سنين مالت الحكومه، الحين تقدر تسوي مركزك الخاص صح، وعندك يور اون دكاتره اللي اشتغلت معهم تثق فيهم. وات هابند نيكست؟ طبعا الاداره عقب ما مشيت بلشوا يغيرون بعض الشغلات حق الدكاتره استاءوا فريقي، قعدنا مع بعض عقب الدكاتره اللي انت جبتهم اوكي عقب يمكن 3-4 شهور قلت لهم انا قاعد افكر ان نسوي عياده، ايش رايكم؟ ششنا لمعت عيوننا من وقتها، تشود الحين لا تنسوا الويب سايت والمجله واللوجو انشهر واسامينا لامعه كلنا، حتى وقتها ما كنت اشتغل بالعياده كانت المجله شغاله، الموقع شغال، الاسم معروف، الحمد لله يعني قررنا نفتح العياده وصارت اسنان. توكلت الحين شنو الفرق بين اسنان العياده الثانيه؟ العياده الثانيه كان فيها دكاتره مستواهم اقل، اسنان بديناها من اول يوم ما في دكتور مو متخرج من امريكا، كندا او بريطانيا، اعلى مستوى طب الاسنان موجود في العالم. روعه. انزين اخترت الدكاتره واخترت اللوكيشن،
ونذكر ذيك الحزه كان في اعلانات كثيره على قناه التلفزيون. شنو السالفه يعني بالضبط؟ يعني وات واز ذا بزنس ديل بيهايند ات؟ اي انا صديقي خليفه علي خليفه الصباح رئيس تحرير الوطن والتلفزيون واعطانا ديل وايد وايد حلو انه نسوي اعلانات بفيري ديسكاونتد ريت. فاحنا جايين من امريكا فكرتنا التسويق والتسويق وايد شيء مهم في نجاح اي بزنس. فورد يقول لو عندي مليون راح اصرف 900 الف على الدعايات و100 الف بس اصنع، فالدعايات وايد مهمه انها تشهرك. وسوينا هالشغله هذه وايات تجن لما سوينا الدعايه هم ما جانا ريسبونس على طول، خذ وقت بس الحمد لله بالاخير انشهر اسمنا. انزين فتحتوا مركز اسنان، كم كرسي كم دكتور؟ بالبدايه كانت عياده مكونة من 8 كراسي، عياده صغيره، بس بعدين الحمد لله الناس يعني اوريدي اشتغلنا بعياده قبل فعندنا زباين ناس تعرفنا، اوريدي اشتغلنا على الموقع والمجله فاسامينا معروفه. لما فتحنا العياده عقب يمكن 10 ايام مريت على الريسبشن كان ريسبشن فل ما شاء الله. اي فيعني شعور كان حلو. هذا قبل الدعايات، قبل هذا سوفت اوبننج. والناس وقتها يعني كان في مشاكل بتجميل الاسنان، كان في مشاكل بالاسنان، كانت الضروس مثلا تكون بارزه لما حيسوي تجميل اسنان، في خط فضي يطلع، اللثه ملتهبه يطيح ينكسر، تطلع ريحه من تجميل الاسنان، هالكلام كله مو موجود في امريكا. لما الناس بلشت تسوي عندنا واو الناس انصدمت من هالمستوى هذا، واعتقد يعني هذا كان السيكريت فورمولا مالت اسنان، ان بنيناها من اول مريض باسلوب يعني او مستوى امريكا. روعه، يعطيكم العافيه. انزين يعني قررتوا تطلعون تسوون اسنان تاور. أي. ليش اخترتوا برج في عيادات فوق بعض مع انه كان من الطبيعي ومن الدارج كل عيادات الاسنان الباجيه انه يحطون عياده في كل محافظه ويوصلون حق اكبر ناس ممكن؟ لا انتم قررتوا تحطونهم في برج واحد على البحر وتفتحون اربع طوابق بدل ما تنتشرون جغرافيا، شنو كان السبب؟ اي هالحكي كان عقب سنتين خلاص فولوا الثمان عيادات نبي نتوسع. كانت فكرتنا ان نتوسع بعيادات وايد، بس بعدين قررنا ان يعني وما قاعد اقول ان هالقرار غلط، ممكن انه ينجح، لكن المقياس اللي خلانا نقرر نسوي برج هو الجوده الطبيه. شلون؟ اذا بتفتح مراكز بتوزع فريقك على مراكز مختلفه غير لما يكون الفريق مع بعض، الجوده تزيد. على سبيل المثال واحد يحتاج علاج عصب، خلينا نفرض واحد يحتاج علاج عصب، خلينا نفرض احنا فتحنا خمس مراكز في خمس اخصائيين عصب، اخصائي العصب خلينا نقول بفرع الجهره بيداوم من 9 الى 5، واحد فيكم احتاج يسوي عصب الساعه 7 بالليل، اخصائي مشى، منو بيسوي له الشغل؟ ممارس عام. هذا اللي قاعد يصير بكل عيادات الكويت. احنا لا، في اسنان تاور اذا بنيت برج واحد تجيب اي وقت من ساعه دوامنا راح تلاقي اخصائي متخرج من امريكا يسوي لك الشغل، فالجوده اعلى. اذا الجوده اعلى بالمستقبل فالك البيرق في اي بزنس. انا رايي ما حد يسوي بزنس الا اذا يبي يقدم شيء اعلى من المستوى الموجود. اذا ما عندك هالقدره ما عندك هالاستعداد حرام يعني تسوي هالبزنس. احس انه مردي احد راح يغلبك. اذا تبي شيء يدوم ويعيش اكثر منك ومن عمرك الجوده هي المقياس. والجوده وايد ناس تلخبط بين الجوده والسعر، ترى ما له شغل الجوده والسعر. سواتش مثلا شركه جودتها عاليه سعرها واطي، يعتمد السعر مالك على الماركت اللي تبيه، بس احنا ركزنا على الجوده. يعني هذا كان ال- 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 القرار الحاسم او شيء اللي فصل بين ان نتوسع جغرافيا ونتوسع. الناس حق بقاله ما عنده استعداد يروح مكان قريب، حق فاست فود ما عنده استعداد يروح مكان قريب، بس حق قصدك مكان بعيد لا مكان قريب ما اي سوري حق اي يعني بقاله ما عندك استعداد تطق درب نص ساعه، حق فاست فود ما عندك استعداد تطق درب نص ساعه، بس حق طبيب انت عندك استعداد تروح امريكا تعالج. في ناس تطق درب تسافر عشان تعالج. يعني حسينا ان موقع واحد في يركز على الجوده الطبيه وجوده هم خدمه العملاء حسيناه راح ينجح والحمد لله. هذا اللي قرار كبير تكلفته عاليه، شلون الجرأه يعني قبل ما تاخذ كذي قرار شو تحس؟ عشان يعني اكيد في وايد ناس يبي ياخذون قرارات في مشاريعهم لكن شويه يحوشهم هذا التردد مال الخرعه مال اصرف وايد، شو اسوي؟ شلون تاخذ قرار كبير مثل هذا؟ قرار التوسع اسهل ترى من قرار انك تفتح بزنس. ليش؟ لانك راح تكون اوريدي نجحت.
اذا نجحت بفرع ترى وايد اسهل تسوي فرع ثاني. اول شيء عندك النوهاو، ثاني شيء عندك مصدر دخل، يعني ما راح تاخذ مثلا قرض ولا تاخذ من فلوسك، خلاص انت الحمد لله ماشي شغلك وناجح. قاعد نشوف الارقام، قاعد نشوف ان ايجار برج ما راح يكلفنا وايد مقارنه لو نفتح فروع يعني هالكثر، زائد طاقم الاداري اقرب، يعني فيها ترى وايد توفير اصلا تسوي مكان واحد. الاجهزه يعني مثلا اسنان فيها احدث الاجهزه من نيت اشعه، نيت مختبر، نيت اذا عندك فروع لازم تحط هالاجهزه في 6 فروع. احنا نجيبها نشتري اقوى شيء لانه سهل علينا نشتري واحد ويخدم كل مراجعينا. فبالعكس التوسع بمكان واحد اي يسهل عليك، يعطي الناس جوده اعلى، وانت يعطيك توفير. روعة. وما شاء الله اليوم احنا اكبر عيادة اسنان في الشرق الاوسط. الحمد لله اليوم عندنا 6 مراجعين جايين من الخليج العربي. ما شاء الله. 6 اليوم بس. اليوم بس. 4 من السعودية، واحدة من قطر، وواحدة من ابو ظبي. تبارك الرحمن. عدد الدكاترة اليوم دكتور؟ قريب 30. ما شاء الله. انزين واتس نكست فور اسنان؟ ما ودك تسوي؟ لا لا لا، كان عندنا يعني صعوبة باتخاذ القرار، هل نتوسع في القطاع الطبي او نتوسع بقطاع طب الاسنان بس على المنطقة. لقينا روحنا متخصصين بالأسنان وناجحين فيه صج القرار الطبي، لأن عندنا خوش عدد زباين، فحلو إنه تسوي مشروع وتغذي الناس، يعني مثل يصير انتجريشن حق الموضوع هذا. بس قررنا لأن إحنا وايد متخصصين وناجحين وهذه لعبتنا، أسهل لنا إن نسوي شيء، فإن شاء الله إن شاء الله بنتوسع بالخليج العربي. روعة، يعطيك العافية، عسى الله يوفقكم دكتور. الحين ودنا يعني ناخذ اسئله، نشوف اذا في اسئله من الجمهور. يمكن اكيد منكم، احنا قلنا لكم القصه سردناها سرد تاريخي، الحين بنسمع منكم اذا في نقطه معينه ودكم نغطيها، اذا في نقطه سؤال معين غاب عنا. فالمايك الحين عندكم. هاي الربع. يعطيك العافية دكتور. سلمت عافيت. أول شيء السؤال حبيت أعرف أن الدكاترة اللي موجودين في أسنان هل هم كلهم سوين أسنانهم؟ أنا مسوي أسناني. مسوينهم وين؟ نفس العيادة ولا مكان ثاني؟ نفس العيادة. يعطيك العافية. إيه الله يسلمك. وايد ناس يسألون هالسؤال، ترى جزء كبير من طبة الأسنان يكون أصلاً أسنانهم حلوة، عرفتي، من قبل ما يبلشون. وبعدين لا تنسين الطبيب يبدي يدرس عمره 17-18 سنة، فيعتني بأسنانه لأنه يعرف شلون يعتني فيهم من عمر صغير، فتلاقين حاجته للتجميل أقل من غيره. وايد ناس يقولون بس احنا قاعد نسوي حق حريمنا، قاعد نسوي حق أمهاتنا أبهاتنا، عرفت ايه؟ فباستمرار وايد ناس يسألون السؤال. انزين إذا التبييض اللي تسوونه ممكن يتغير بعد كم سنة لونه مع المحافظة؟ اوكي، في فرق بين التبييض والتجميل. هذا يمكن تشوفين هذا تجميل أسنان، فمثل يحطون قشرة بورسلان، هذه يعتمد على عناية المريض فيها ويعتمد على دقة الشغل. إذا الشغل دقيق والمراجع حافظ عليها تعيش عمر طويل. الدراسات تقول 10-15 سنة، بس أنا عندي شغل من بدون مبالغة مسوى بالستينات، آخر الستينات بأمريكا، مو أنا مسوي طبعا، دكاترة بأمريكا، وللحين عايش. الحين على الرجال الكبار كانوا وقتها عايشين بأمريكا وسووا الشغل. عندي مريضين، واحد اخر الستينات واحد اول السبعينات، وتابعهم بلاش بشوفه متى يخترب هذا. بس عاد ها ناس نظاف، عرفت اي، خيط وفرشه قاعد يحافظون عليهم. فاذا نبدا نقول الاسنان اللي الله سبحانه وتعالى سواهم يختربون، فشغل البشر ممكن يخترب الا اذا انت اعتنيتي فيه. يعطيك العافيه. سلمت. Sorry, just to go back to my previous question on veneers and why do they cost so much and what are the different like options? There's veneers and then there's layers that you can put on top. I think they're called something else. I don't know what they're called. There's this new thing. Lumineers? Yeah. Hey, okay. That and the different versions of it and why do they cost so much? Hey, all right. If it costs so much, what are we comparing it with? If you're comparing it with يعني neighboring countries, خلينا نقول دول العالم العربي الرخيصة, yes, it is more expensive. But if you compare us to America, we're like half the price. احنا نص سعر أمريكا. يعني هذا على يعني أفضل, أو خلينا نقول على يعني هذا أعلى شيء عندنا. They have dental health care coverage with, so that kind of balances the cost, I think. بس الماتيريالز كوست, المستوى الدكاتره كوست. خليني اقول لك, في ناس ممكن تسوي شغل ارخص because they skip some steps. الدكتور هنا ممكن يفيدنا, يعرف كثير من الخطوات الطبيه ممكن الدكتور يتخطاها. مثلا
لما تبرد الأسنان في خطوة عشان الدقة، هذه تاخذ تقريبا ساعتين اسمها كورد باكينج. هذه الخطوة تاخذ ساعتين من وقت الدكتور، الدكتور اللي حريص على المستوى يسويها. اللي يبرد الضرس الدكتور، بس من يسوي التجميل الفني في المختبر يحتاج قياسات مضبوطة. هذه الخطوة تاخذ وقت، الدكتور اللي يشقحها يقدر يشوف مريضين بدل مريض واحد. فهمتني؟ ساعتين تجميل، ساعتين خيط، هذا الدكتور اللي يبي جودة ويبي يحافظ على سمعته. أما الدكتور اللي همه خلينا نقول يربح كثر ما يقدر يربح، he can cut the cost in half، لأنه قاعد يوفر نص الوقت ويدخل مريض ثاني يمكن يربح أكثر بعد. يعني إذا أنا مثلا أخذ 250 مثلا على الضرس، هو يمكن يأخذ 150، والحالة ما يشوف مريضين يدخل 300 أكثر مني today. بس اللي يصير بالمستقبل عقب سنة سنتين راح يطلع ريحة من هالشغل هذا، لأن تجميل الأسنان إذا ما كان متقن ممكن يسوي مشاكل، ممكن يطلع ريحة، ممكن يطلع دم باللثة، ممكن يطيح. بس هي إنك تتبع كل خطوة طبية هذه ترفع الجودة. And what are the differences between the two options? Okay. With Lumineers ما تبرد ولا شيء من الضرس. Can I speak in Arabic? Arabic, huh? Yeah, okay. إنزين ف Lumineers ما تبرد ولا شيء من الضرس. بالفينيرز تبرد طبقة بسيطة. There are different indications. يعني عشان ما تبرد لازم أول شيء ما يكون عندك مثلا بروز بالأسنان. تخيل واحد ضروسه متجدمة وتحط عليه طبقة من غير برد. ف it's case يعني per case، يعني كيس عرفت شلون، we decide on case basis. Is there one that's better؟ No، يعتمد على الحالة. Oh, okay. في حالات كذي، في حالات كذي. Okay. What is the expected cost let's say for a full set of teeth like... والله depends على الكيس. ليش أقول لك مسألة الكوست is very tricky؟ ليش؟ Maybe you need some fillings. Maybe you need some root canals. Maybe you need implants. فأقول لك الحين سعر، بنتيني العيادة تقول دكتور أنت قلت لي كذي. بس يعني يعني شو أقول لك؟ تقريبا الضرس من 200 خلينا نقول ل 250 ل 300 كذي على الضرس، يعتمد من عيادة لعيادة ومن حالة لحالة ومن مادة لمادة. Like 4,000 and above for typical. Yep, 20 okay. teeth, yes. Okay. تقريبا 4,000 and above. هل عندكم image you like to maintain؟ يعني مثلاً إذا أحد يبي يسوي شيء معين بضروسه بس أنتم ما تبون تسوون هالشيء، مثلاً looks fake أو شيء كذي، ما ترضون تسوونه؟ ما سمعت، عفو. عندكم image you want to maintain؟ مثلاً إذا أحد يبي يسوي شيء بس تحسون إنه رح يكون شكله fake، رح يكون شكله غلط، ما ترضون تسوونه ولا؟ Definitely. أول شيء يعني هذا طب. يعني في طلبات المرضى تطلبها، لما يطلبونها أقول لهم سمعوا، أنا ما أسوي هالشيء حق أخوي، ما أسوي حق أختي، عفواً ما راح أسوي لك إياه. في أقول له في أماكن ثانية ممكن يسوي لك هذا اللي تبي هذا، بس أنا رأيي ما تسوي. يعني مثلاً ساعات يختارون ضروس وايد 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 بيضة، عرفت شون؟ يعني اللي تخرع، أرفض أسوي شيء كذي. ساعات في قصات معينة هم أرفضها، لأن صح هذه أسنان الشخص بس هذه سمعتنا بعد. إحنا نفكر صح فيه ونبي نرضيه، بس بالأخير لا يقرب من الطب ومن الأساسيات الطبية. في ناس مثلا لما أشرح لهم يقولوا ليش الكوست عالي، أقول إحنا سوي وايد خطوات مثل خطوة الخيط. يقول دكتور أنا الصراحة أبيك وايد سمعتك زينة، بس أبيك تشقح خطوة الخيط هذه وتوفر علي الفلوس. أقول له لا، شوف الطب خط أحمر، يعني you can تغير شوية بالديزاين، تقدر تختار لون معين حق أسنانك، بس ما تقدر تتدخل في الأساسات الطبية لأن هذا شغل دكتور. Okay, عندي couple of questions. أول شيء، how did you have the time, okay, to do your websites and يعني those ideas؟ يعني I know أنا من النوع الناس اللي I have the time. I know I have the time and I use it to socialize or to develop myself more. But I always, when it comes to something like starting up something, I just no, that's impossible. So how did you get around that? I believe nothing is impossible. Or I believe if you organize yourself, you can do the impossible. كان بالضبط عندي ساعة باليوم حق هالشغلات هذه، ما أعطي شغلي أكثر من ساعة. فهمتي قصدي؟ ف إذا بحط أغاني عندي ساعة، عندي ناس تسجلي بالكويت، وبعدين شاركت هذا شريك الكويتي كان هي أبلودز دم. أنا عندي ساعة تمانج إني أرد على الإيميلات وإني أسوي ريليشنشيبس مع بزنسز أو أسوي هالسوالف هذه، مو أكثر من ساعة. وبعدين عندي وقت حق دراستي وعندي وقت حق ربعي وكذي، عرفتي؟ كنت أرتب روحي بهالطريقة هذه. Okay.
أو سؤالي الثاني what's your personality and يعني the way you manage your life and your time, was it always like this or was it first of all was it always like this? ما أدري والله سؤال يعني I hope so يعني هذا اللي أحسه إن أنا ما تغيرت. Okay, even time management and. I learn everything every day. Yeah. Don't get me wrong. بس يعني طريقة تعاملي مع الناس ما تغيرت. Okay. If since you learned everything every day, what was your methods of learning these new what should I call them skills? Yeah, thank you. These new skills. Like, did you actually look to learn those new skills, or did they come? Oh, أنا عندي عاد نظرية وايد حلوة بهالموضوع. أنا أعتقد وايد ناس يعني يلخبطون ما بين skill وtalent. It's a very big distinction to me. Talent is something you inherit from God. تورثينها من الله. موهبة. موهبة زينة بالرسم، زينة بالموسيقى، زينة بالشعر. بس skill comes only after hours and hours and days and days and months and months and years of mastering your craft. تشوفين وين الشيء اللي انت موهوبة فيه. اذا انت تبين تكونين اكثر شيء ناجحة وين موهبتك؟ وين الشيء اللي انت تبينه؟ Whatever business it is, if you have a passion for it and you work hard at it, من قراية، من تشتغلين في شركة، ماكو شيء صعب. Your passion is restaurants. Yes, don't open a restaurant. والله هذه نصيحتي. Work at one. حتى لو بلاش. يمكن تكتشفين انك ما تحبين هالشيء. ويمكن تكتشفين اسرار الشغل اللي يخليك تنجحين. What is the احسن مصدر حق الخس مثلا. والله صدق بهالتفاصيل. صدقيني المطعم مالك مختار احسن كواليتي باقل سعر. اكيد. كل بزنس يحاول يسوي كذي. اذا هو برايفت. فما تتخيلين ايش كثر راح تلاقين روحك اذا اشتغلتي على سكيل دائما. هذا دائما خلينا نرجع حق سكيل وتالنت. دائما منو اللي يفوز بالاخير؟ السكيل. دائما السلحفاه والارنب. ها السلحفاه تفوز. يعني اذا اشتغلتي على هالشغله ما حد يقدر يوقفك. فالش البيرق على قولته ان شاء الله. فاي ف يعني ما did I answer your question؟ يس. اي حلو. ثانك يو. يعطيك العافية. شكله عندك بعد سؤال صح؟ إيه ما خالف أرد لك إيه. تفضل حيدر. بغيت أسأل أنت الحين you still practice dentistry and you're running the يعني the business itself. Have you ever thought of abandoning the practice so you can focus more on business development or pursuing other ventures? That's a question يعني everybody asks me on يعني خلنا أقول لك frequent basis. I can't. I'm so passionate, Haider. I love teeth. والله. I love شو أحلى لحظة عندي لما أخلص حالة وأعطي الشخص هالابتسامة اللي راح تغير حياته. I can't. بس I am organized بعد. يعني I practice certain days. I practice يعني exactly 2 days a week, 16 hours a week. الباقي I dedicate to management because I believe إن I can give الكويت والArabic world through the doctors اللي عندنا بالعيادة a better health and a better living حقهم وحق أهلهم. زائد I know I can deliver more if I do it for the team. If I make sure that they get the right cases or the team is يعني keeps growing and keeps perfecting the dentistry. Beautiful question. Thank you. Okay. يلا. أنت تدرسين طب أسنان صح؟ أي. طبعا اسئلتي مالها لا اسئليني عادي اسنان وغيره اللي تبين. اوكي two more questions left. First of all, how do you choose a creative new idea in a field that you like يعني how do you start to, I know it's a very difficult question to ask, but how do you start off finding out, like, you know how you found out how اسنان you wanted it to be different and you found out the ways for it to be different. Hey. How did you find out those ways for it to be like for anything? I'll give you the secret formula. The smartest boss, the smartest manager is the one who hires people smarter than him. يعني ماكو اروع من هالطريقه وماكو اكثر من هالطريقه للنجاح. الحلو في مجالي انه سهل. يعني انا ادري هذا تخصصه عصب، انا ادري انه هو احسن مني بالعصب.
هذا احسن مني بالجراحه، هذا احسن مني بشيء، وهذه احسن مني بالماركتينج. كاهي قاعده نوره الوزان يا جماعه. تستاهل والله، تستاهل اكبر تحيه صراحه. انزين، هي فريق فيري كرييتيف، ففي كل مجال اكو سمبدي هو سمارتر ذان مي. وفريقنا يعني عرفتي في تيم ليدرز حق كل تخصص، هذا مسؤوليته يقرا اخر الابحاث، يقرا الجورنال اون ذا مونثلي بيسز، وابديتس اس وذ ذا يعني ذا كريزيست تكنولوجي. الخميس مو هذا اللي عقبه بيصير شيء كبير في اسنان، ولا يمكن هالخميس والله هالخميس هذا بيصير شيء وايد وايد ضخم باسنان، ويقول توتالي توتالي 100% ديجيتالايز ذا فينير اند كراون بروسس. ماكو اي شيء غير الدكتور، كله كمبيوتر راح يسوي. يعني قبل احنا عندنا كمبيوتر بس كان لازم ناخذ طبعه ولازم في هيومن يصب الكاست، انت تعرفين الحين كات كام تكنولوجي، بس مع الامبريشن ديجيتال، حتى سكانر تو سكان تيث، وبعدين عقب 20 دقيقه يطلع الضرس كامل. فالخميس هذا ان شاء الله جايبينه توا من المانيا، ان شاء الله ان شاء الله الخميس راح تشوفون سوالف على انستغرامنا وسناب شاتنا. And the next question is, what's the worst thing that happened since you started Asnan, and how did you get over it? يمكن هاي تسمعينها من كل واحد يملك بزنس في الكويت. مشكلتنا البلدية والشؤون. والله صدق خسرنا. خلنا أقول لك بس. تأخرنا بالضبط سنة وشهر. سنة وشهر. أسنان تاور بلش شهر 5/2012. كان المفروض بلش شهر 4/2011. سنة وشهر تأخرنا عشان 30 سنتي. أسنان تور فيها 30 سنتي عشان قانون اسمه قانون مساحة مدري شنو، ويعني تخيلي مشروع نفس هذا كان ممكن يعني ويجو بانكروبت. ها يعني خسرنا يعني تقريبا 250 ألف دينار خسرناها بالزبالة عزتش الله، والسبة البلدية لأنه زايدين 30 سنتي. لو أشرح لك إياها راسك عورش، بس I wish إن هالجيل هذا لما يمسك أو على الأقل يقدر يوصل الكلام، ما أتوقع واصل لهم يعني، بس for some reason ما يبون يغيرونه. بس كل بلد تطور أول شيء سووه عدلوا قوانينهم. يعني ما بيقول الكويتيين مميزين، الكويتيين مميزين كلنا عارفينها، بس كل بلد عدل قوانينه تطور. دبي، تركيا، برازيل، برازيل شوية بس كعو، بس الهند، الصين، ما تعدلين قوانين تنفجر الطاقات. عرفتي ماكو أروع من الحافز مالنا الواحد ينجح. كلنا داخلنا ترى العظمة والله ما هي حصر على ناس. ها النجاح مو حصر على ناس، الكل داخله أكو عظمة والكل ممكن ينجح، بس في طرق تقصر عليك الطريق. الشاطر اللي يصيدها، اللي يحضر هالنوع من السبيتشز يصيدها أسرع من غيره. اللي يقرأ، ما عندي نصيحة أكثر لقراية. يوم نجحت بالعيادة، وهذه السر بقول لك إياه، دعني تدرس بس ترى جزء كبير كان من القراية. يعني كنت أقرأ وتجيني أفكار عجيبة، الأفكار عرفتي، بس صراحة مو أفكاري، أروح وأحطها وعقب فترة الفريق قام ين، لأن نتائج هالأفكار كانت روعة. عرفتي فهذه التريك حقك إن شاء الله. مشكور، يعطيك العافية. أوه كيزي، هلا خالد. لا لا امسك البطارية دزها. أيوة متعود على كل شيء مركب واير. إيه. سؤالي، شنو أصعب موقف مر عليك من أول ما بديت أسنان لليوم؟ من أول ما بديت أسنان لليوم. أصعب موقف يتروالي تأخيرنا بالبلدية، يعني التعب النفسي اللي تتعبه. والله أقولك على موقف صدق الحين ذكرته، لما رحت المطافي عشان نخلص شغلنا، تونا خالصين بلدية، تونا خالصين، خذ منا سنة وشهر قاعد أقولك خلصنا، كان نروح حق هذه هم عندهم إلا ثانية طبعا لازم سوالف شيء صغيرة بالقانون. كان أقول لها أختي إحنا مشروع شبابي شادين حيلنا صدق، نبي يعني نبي نشتغل، حرام كذي قاعد تسوون فينا يعني. كان نبي ايه، قلت له احنا مشروع شبابي نبي نخدم الكويت. كان تقول لي انتوا حكومه ولا خاص؟ قلت له احنا قطاع خاص. تخدم نفسك انت، ما تخدم الكويت. فاللحظه هذه جرحتني، عرفت شلون؟ لان ترى
أوباما ياخذ معاش، أعضاء مجلس الكونغرس ياخذون معاش، أعضاء مجلس الأمة ياخذون معاش، حتى أميرنا الله يحفظه ياخذ معاش. تخدم بلدك is one thing وtaking money is another. من الشغلات اللي أنا فخور فيها بأسنان إن إحنا قاعد نوفر على الكويت تقريبا 1.5 مليون دينار سنويا. 1.5 مليون مو وايد على ميزانية الدولة ترى، بس لو 100 شركة تسويها 150 مليون دينار تقدر تبني فيهم مستشفيتين بالسنة. تخيل مستشفى تكلف تقريبا 70 مليون، هذا مع الأرض، يعني الحكومة عندها الأرض ببلاش، بس لو نقدر نوفر على الحكومة هالكثر مبالغ هذا شلون نوفرها؟ عن طريق توظيف الكويتيين. الدكاترة معاشاتهم 5 بالحكومة، 4.5 5 يعني احنا لو نرجع الحكومة، بس احنا كنا طلعناهم من الحكومة فاحنا فضينا مكان حق شخص ثاني يشتغل مكانهم زائد وفرنا الحكومة. فهاللحظات هذه عرفت اصعب شيء بالكويت ترى الكويت ديرة تينن حق المشاريع، واحتمالية النجاح جدا عالية، قدرة شرائية عالية، شعب عنده فلوس، بس مشكلتنا بالمعاملات. بس تصدق احلى شيء في المشكلة إنه وايد ناس راح يوقفون عندها، إذا عديتها صار عندك بارير تو انتري. فبالعكس كثر ما تكثر المشاكل في البلد كل ما هذه فرصة أفضل لك إنك تتطور. هذا الطريقة اللي أنا طالعها. شنو أكبر خطأ أنت سويته ويو ريغريت إت، وشنو الدرس اللي تعلمت منه؟ فايري كويستشنز. أكبر خطأ سويته، أكبر خطأ سويته صديق ما مو بالي، مع انه المفروض يكون عندي شيء بالي، بس انا ام ا بوزيتيف بيرسون ان جنرال، يعني when I make a mistake I do make mistakes بسرعه احاول يعني اتداركها واصلحها. لا تعطينا اكبر واحده، عطنا ريسنت ميستيك. شنو ريسنت ميستيك؟ شكلي بغير أسئلة السيزن الرابع ما طلع شون فاير. شكلي بغير أسئلة السيزن الرابع ما طلع شون فاير. لا صدق ما يحضرني خطأ. يعني أقول لك بمجالنا إحنا وايد أدفانس، عرفت شون؟ فصعب نخطأ خطأ إداري أو طبي. زين أغير السؤال، أعطيك سؤال ثاني. أعطني سؤال ثاني. احنا نعرف ان البزنس عشان ينجح لازم يكون عندك درايه فنيه في المشروع، اذا انت طبيب اسنان او تبي تبطل عياده اسنان لازم تكون انت ممارس في المجال نفسه، يكون عندك هم خبره اداريه 100%. حلو، اي اهم، الخبره الفنيه او الاداريه؟ انا اي بليف بوث، بس افتكر الخبره الاداريه تقدر تخلق للفني افضل فرصه عمل. يعني ممكن تلاقي دكتور موهوب شاطر إيده عسل، وأنا أعرف كذا واحد، بس ما يقدر يتعامل مع فريق وما يقدر يتعامل مع الزبون. عارف شو مثلا شخصيته ما هي الشخصية اللي تحب تشتغل في فريق. تقدر تنجح بمستوى فردي، بس يعني شو أقول لك، if you wanna walk fast walk alone، if you wanna walk long walk together. عارف شلون؟ يعني وايد أصعب إن تنغلب إذا أنت بمجموعة. You can reach higher heights، مثل interdependence مال ستيفن كوفي. وايد يعني تعتمدون على قوات بعض، فواحد زائد واحد في البزنس مو يساوي اثنين، يعتمد منو هالواحد ومن هالواحد. ممكن واحد زائد واحد يساوي 100، يعتمد على شنو هالواحد وشنو يقدر يقدم، قدراتك الشخصية وقدرات التعامل مع الفريق. فأفتكر القدرات الإدارية أهم، لأن القدرات الإدارية تقدر تخلق، تقدر تعين وتخلق بيئة عمل ملائمة ومفجرة لطاقات الفريق الفني، وتقدر تجند الفريق هذا. حلو، لو عندك 100%، شلون بتوزعها بين الثنتين بالنسبة لك أنت؟ It depends على البزنس. لا بالنسبة لك أنت. وين تشوف نفسك أكثر؟ يعني أنا؟ هل هي 70% تكنيكال، 30% إداري، 50%؟ أنا I think I try. يمكن مو through myself through my team. Yeah, I aspire for 100% in both. كمال عند الله طبعاً، بس يعني مو بروحي مع فريق الإداري I think we're very close to 100. مو بروحي مع فريق الطبي I think I definitely know أنه we are very close to 100%.
دكتور عيسى شلونك؟ اهلا وسهلا. اول شيء حبيت بنيابه عن كل الناس اللي هنا واتوقع بالكويت كلها اشكرك واقول لك ايش كثر احنا فخورين بناس مثلك انت. الله يسلمك. تعبوا كل هالمشوار هذا اللي انا سمعته. طبعا انا اول مره ادري ان انت اللي خلقت طرف دوت كوم وانا كنت متابعينه. ها من جيل الطيبين يعني انت. اي والله انا عتيد. فاحنا وايد فخورين فيك فمشكور وما قصرت هذا البدايه. زيدنا ان شاء الله. ثاني شيء احس انت كشخصيه وايد انترستنج يعني انا توني يمكن اعرفك من قبل بس توني اعرفك زياده يعني واسمع مسيرتك المهنيه. ف واتس نيكست فور يو يعني هل يعني ادري ان اسنان راح تتطور وتو يعني هذا واحد جزء من سؤالي انت جاوبته انه يوم الخميس عندكم انه يور ديجيتالايزنج كل البروسيس مال الفينيرز بس واتس نيكست فور يو يعني شنو انا لو تلاحظ انت من البدايه من طرب بعدين سويت اشياء وايد فانت من النوع اللي انا متاكد انه ما راح يقعد راحه. واتس نيكست هذا سؤالي. اوكي شوف اول شيء اسنان انا وايد فخور فيها لان قاعد تقدم اعلى مستوى طبي موجود في العالم ودي اقدمه حق اكبر عدد ممكن من سكان الوطن العربي. انا مثل ما قلت ما ادري اذا حضرت اول شيء بس انا حلمي كان اسوي قنبله نوويه عرفت شلون. ف يعني ودي الوطن العربي يصير افضل بلد او افضل مجتمع بالعالم واي ثينك اتس دوبل ترى مو شرط نقارن نفسنا بغيرنا ترى بس اعتقد الانسان الشاطر ينافس المفروض ينافس نفسه السنه اللي طافت. ابي الوطن العربي السنه يصير احسن من 2014 و2016 يصير احسن من 2015 كثر ما اقدر. وترى ترى ادري ممكن نقط اللوم على السياسه والسياسيين وقوانين وما ادري شنو بس لو كل واحد فينا يعطي 100% هذا كل مطلوب. الحين الحمد لله احنا قاعد نعطي 100% بالكويت الحين نعطي 100% بلد ثاني فهذه الشغله الاولى. فكرنا طبعا مستشفى وكذي بس بعدين اكتشفنا انه مو لعبتنا ما اضمن اني اقدر اعطي الكويت احسن طب العالم. اي كان يمكن اقدر اوظف ناس يقدمون هالشيء ويساعدوني بس حسيت انه لا اقدمه حق دبي اقدمه حق ابو ظبي اقدمه حق قطر اقدمه حق الرياض اقدمه حق جده ادري اني اقدر اعطيهم اعلى مستوى طب اسنان موجود في العالم. ممكن يكون احد نفس مستواي دونت جيت مي رونج انا ما اقول ان انا احسن دكتور في العالم لا في دكاتره نفسي بس انا واثق ان ماكو احد احسن مني فهمت قصدي. ف ومو بس انا قاعد اتكلم طبعا عن فريقنا الطبي كله. فنروح نقدم هالمستوى نطور البلدان هذه نخلق اسم اكبر حق اسنان وهذا يعتبر مثل شركه نجحت. لما الشركه تنجح بالبلد ترى وايد شيء حلو. اللي يفهم بالاقتصاد يعرف قيمه السياحه الطبيه. الناس السته اللي يعالجوا عندنا اليوم وصار بشكل يومي يجون الناس من الخليج قاعديون قاعد يسكنون بفنادق قاعد يروحون مطاعمكم ان شاء الله او مطاعم الشباب الشعب الكويتي قاعد يشترون من اسواقنا. فمثل قاعد نجيب نجاح حق بلدنا. هالفلوس هذه تدور في شيء في البزنس من مالتيبلاير افكت. كل دينار ينصرف بالبلد ينضرب بتسعه ففائدتها 9 دنانير لان انا لما يصير عندي فلوس انا اشتري منك انت وانت تشتري من فلان يصير عندك فلوس. فالفلوس لما تي تفيد المجتمع كله عشان تلاقي الدول السياحيه تركز على السياحه الدول الطبيه تركز على الطب تحاول تجيب الناس لمدنها ولقراها عشان تتطور. فهذا شغله. الشغله الثانيه عندنا خبره في مجال طب الاسنان قويه. انا اعرف شنو احسن البرودكتس حق طب الاسنان فسوينا شركة تجيب منتجات طبية ونحاول ان احنا وبس نجيب احسن شيء. هذه الفكرة مالتنا. اذا مو 100% ما ابي عرفت شلون. فيبنا فرش اسنان يبنا الحين الجهاز الجديد هذا اللي الخيط الاسنان المائي ونحاول نجيب شغلات طبية عالية المستوى عشان نطور الصحة ونطور الطب ان شاء الله. بالتوفيق ان شاء الله. الله يسلمك. مشكور. بالنسبة للأسنان إذا أنا بأسوي أسناني الحين كم متى أقصر مدة في أي مدة قصيرة تقدر تخلصهم من الألف إلى الياء؟ شوفي يعتمد على الحالة وبعدين مع الجهاز الجديد يمكن يختلف الموضوع كله. يمكن أقول لك يوم مع التطور الجديد إذا فيها شغل بشر يعني نقول 3-4 أيام ممكن نخلص تجميع حالة ستريت فورورد. بس يعتمد على الحالة يعني ممكن تحتاجين أو أحد يحتاج زراعة فالحالة لازم ننطر 6-8 أسابيع على ما الزراعة تلحم. إذا نحتاج تجميل لثة نحتاج 4-6 أسابيع يعتمد على مكان جراحة اللثة فيعتمد على الحالة. بس حالات التجميل بشكل عام تأخذ أسبوع 10 أيام.
وبالنسبة للي يجونكم من دول الخليج يعني مو معقول كل شهر بيروحون يردون فكم تعطونهم وقت؟ نقدر نخلص إذا المراجع مستعد يتحمل نقدر نخلص شغلنا ترى بزيارتين ثلاث زيارات إذا الحالة ستريت فورورد خمس ست زيارات إذا نضغط روحنا ونرتب روحنا نقدر بس المراجع شوية يتعب أكثر عيال ديرتنا والناس اللي سهل جايتهم وردتهم ننصحهم إنه ما يسوون هالشيء عشان يعني طب الأسنان شلون عشان الشغل ياخذ وقته إي لا يعني أبيك ترتاحين والشغل راح ياخذ وقته الجودة ما حد راح يقرب منها سواء خلصناك بأسبوع ولا بشهر بس الضغط عشان أخلص 20 ضرس بأسبوع لازم أبردهم كلهم أول يوم وأخلصهم كلهم بعد أسبوع فتعب يوم الشغل وتعب يوم التسليم حق واحد جاينا من برا ما عنده مشكلة بس حق كويتي إن شاء الله حدنا نسوي 10 اللي فوق ترتاحين نص ساعة ساعة إلا ربع يخلص الشغل ترتاحين تروحين بيتكم على المؤقت على ما يخلص لساعة ساعة ونص يعني تصير ساعتين ساعتين ونص تطلعين الحين هالساعتين ونص بتسوين فكين هذه خمس ساعات تتعبين بخمس ساعات عرفتي فليش كل اللي يسوون أسنان ألاحظهم يتحسون في برودة بأسنانهم فيتمون طول الوقت مسكرين الحلج لا لا مو كلهم أغلبهم هذا لا لا خليني أقول لك هذا إذا تجاوزنا بعض الخطوات الطبية إذا تجاوزنا خطوة الخيط كورد باكينج إذا ما كانت الطبعة دقيقة يكون في فتشات فهني يدخل الشيء البارد عشان شيء وايد دكاترة ينصحون نشيل العصب قبل ما نسوي أي تركيب أنا دكاترة قالوا لي إياها أنا تخيلي من خبرتي واحد يعني مو كويتي دارس أحد الدول العربية يقول من خبرتي لازم كل ضرس نسوي له تجميل نشيل العصب قبله ليش؟ لأنه يصير حساسية ماكو ولا حالة المفروض يصير فيها حساسية إلا إذا تجاوزتي الخطوات الطبية هني يزيد السعر لما نسوي كل خطوة صح نبذل وقت أكثر مجهود أكثر بس هذه ميزتها زائد في هذه شغلة بعد حق دكاترتنا في شيء اسمه electric handpiece احنا نستخدمها بأسنان في الجهاز قطع الأسنان بالهواء وفي جهاز قطع الأسنان بالكهرباء الجهاز بالكهرباء يولد نص الحرارة بالتالي الحساسية أقل والعصب أقل يعطيك العافية الله يسلمك Sorry. With veneers, do you have to remove the nerve? Not the nerve, but the entire tooth first. The absolutely not. No. Absolutely. Okay. Just يعني small amount of teeth or replace it with porcelain. هذا if it's veneer. Luminaire you don't grind a thing. For luminaire you don't grind a thing. بس it's على قول case specific. So you cannot give it to everybody. The veneer you remove a little. الكراون يو ريموف مور بس فور سيرتن ريزنز يو دو ا كراون مثلا مسوي روت كانال يو هاف تو كراون ات اذا في بيج فيلينج اف يو دو ا فينير يو جرايند ا ليتل وذ ا فينير اند ذا فيلينج از بيج اون وان سايد سو يو هاف سم ويك سبوتس ات ويل بريك عرفشان يعطيك العافيه عافيك انا ما عندي سؤال طبي ولا سؤال بالبزنس انا حاب اشكركم بالنيابه عن صاحبي براك احنا ميوزيشن باند يعني وانتو كنتوا وايد سبورت حقنا واشكر اخوك بدر الله يسلمك اختي نور مشكورين ما قصرتوا يمكن انت الموقف اللي صار وياك بالنسبه يوم تقول عن الحكومه ان قلت لهم مشروع شبابي ما شجعوك بس انتو كنتوا سبورت وايد قوي حقنا اشكركم والله نحاول والله نحاول اقول لك شيء احنا بس نان صدق يعني الحمد لله الحمد لله الله رزقنا وتوفقنا بس كنا مشروع صغير قبل يعني 2008 قاعد اتكلم سبع سنين موضوع مشروع حيل صغير 20 موظف كنا فنحس فيكم عرفت شلون يعني عانينا معاناتكم مرينا بتجربتكم ما نسينا ان كنا طلبه بيوم من الايام فهو سبورت ستودنتس ما نسينا ان كنا سمول يعني خلينا نقول لك بزنس اونرز ونعرف شعور ان احد سبورتس يو فوي تراي والله از ماتش از وي كان احنا اون ديلي بيسز بس هي شغلات نحاول ننتقي الشيء اللي نحس انه ممكن يفيد فيعطيكم العافيه معناته ان اختاروكم فريقنا صراحه اكثر من كفء معناته اختاروكم معناته انتم حيل مبدعين ما قصرتوا واحنا نهديكم كل موسيقتنا يعني. الله يسلمك مشكور مشكور اهلا دكتور هلا سهلا كان عندي سؤالين اول فضل. سؤال لما بتكون بتدير مجموعه كبيره من الفريق الطبي من اطباء وممرضين يعني اصعب المشاكل اللي بتواجهك ايه بتكون في الموضوع دوت وازاي بتتغلب عليها اقول لك شيء لما كنت في العياده السابقه كنت اتعب ساعات ليش ماكو شيء يتعبني كثر الجوده الطبيه اشوفها اقل من 100% الحمد لله في اسنان ما علينا ولا
شكوى طبية، صفر في 7 سنين، صفر. هذا أكثر مشكلة كانت تواجهني بالعيادة السابقة، الحين أبداً مو موجودة. وهذا الشيء اللي لأن إحنا موظفين دكاترة بمجالاتهم حيل حيل كبار، يعني عارف شو عندنا 7 بورد American Board Diplomats، ماكو عيادة بالعالم حتى بأمريكا عندها 7 دبلوماتس، أعلى شهادة في أمريكا، يعني مو بس دارس بأمريكا، مو بس متخصص في أمريكا، خلص البورد الأول والثاني والثالث بعد التخصص دبلوماتس. فالحمد لله المشاكل الطبية أكثر شيء. بالنسبة حق يمكن أصعب شيء نفس ما قلت لك، أنا أعتقد إحنا ما نضيع وقتنا نفكر بالمنافسة، عمرنا ما فكرنا بعيادة ثانية، إحنا ننافس روحنا السنة اللي طافت وهذا شيء صعب، ها لأن أسنان تاور 2014 مو هينا. فأصعب شيء نحاول نتغلب عليه في موضوع خدمة العملاء، ركز على موضوع خدمة العملاء، لأن دكتور المراجع ما يعرف قيمة الشغل الجودة إلا بعد سنة سنتين ثلاثة. لو تعمل له حشوة نصكم أو تعمل له حشوة مضبوطة، أول شهرين ثلاثة ستة أشهر ما يعرف الفرق، يمكن حتى سنين يعرف فرق مع الوقت، إنه تخترب تنكسر. بس شنو يقدر يقيم؟ يقدر يقيمك على الخدمة، خدمة العملاء. عشان كذي كثير ما تكون شاطر في خدمة العملاء، المراجع راح يحس إن أنت وايد زين. وهذا ترى applies to every business، سواء product or service. Customers, you should love your customers. ما في يعني don't love your business, don't love yourself. حتى لو أنت أحسن واحدة بالعالم، حتى لو مطعمك أحسن مطعم بالعالم، بس love your customers، لأن الكاستمر is the real boss. أنا كله أقولها حق الفريق مالنا، من تتوقعون يدفع معاشات الفريقنا، فريقنا الطبي والإداري والأسنان كلها؟ ترى يقولوا لي دكتور الإدارة أنت، لا أنا بس أوقع التشيك. اللي صدق يدفع هو الزبون اللي اختار أسنان تاور، عرفت شلون؟ فلازم يدهين التنكتين. فمستوى السيرفيس الناس الحمد لله وايد، يعني we rank very close to an upper 90s on يعني on a monthly basis. تاني سؤال، يعني ايه اهم الاختلافات بين المريض العربي والمريض الغربي؟ مين اصعب في التعامل معاه؟ كل شيء له حلاوته، عرفت؟ وكل شيء له اموره. يا امانه المراجع الكويتي ذويق والله، يحب الكشخه، يعني يحب احسن شيء. هذا اللي احنا نحتك فيهم، اللي اختارون اسنان تاور بشكل عام، ما بيت سبايس ترى، لان احنا اللي يونا ناس يدرون ان اسنان تاور، يعني اللي يدخل كارتير غالبا عارف شنو كارتير وعارف الرينج مال اسعار كارتير. فمراجعينا امانه اروع شغلات فيهم، يقدرون الجوده. بس اذا بقارنا بهم بالمجتمع الغربي، الغربي منضبط شوي اكثر. انت يمكن عارف مثلا بالكويت عادي مثلا مريض عنده موعد ما يجي، ما يعرفش كثر هذا يأثر في نجاحك ك ك ك كبزنس أونر. ها باكر لما يصير عندك مطعم، واحد يحجز 5 مثلا، تخيلوا عندك 5 طاولات محجوزين، يونك ناس يبون يقعدون، تقول لا عفوا طاولاتي محجوزة، فتمشين زباين عشان الناس اللي حاجين، تخيلوا ما يونكم. فالكويتي بشكل عام انولد ايش اقول لك، بملعقة من ذهب، عنده ملعقة من ذهب. فتلاقي كل شيء، التعليم مجاني، العلاج مجاني، فيحس انه التزم موعده، ما التزم موعده يعني عادي، كنا راح المول ما راح المول. بس ما تصدقون ايش كثر التزامكم مواعيدكم ممكن يطور البزنس بالكويت كسيرفيس، خصوصا كسيرفيس اكثر من مطاعم، من غيره كوافير، تحجزين موعد عند كوافيره او مالت مكياج وما تروحين، وايد تتاثر لان حاجزه روحها حقك، فلما ما تيون حق دكتور فهو قاعد ريل على ريل، ضيعنا إنتاجية على البلد، ممكن كان يعالج أسنان إنسان ثاني. ماشي، آخر سؤال، يعني بعد أسنان تاور وبعد النجاح اللي هي حققته، بتحس إن في سقف لطموحك في المجال، ولا بتحس لسه ممكن تحقق أكتر؟ شوف صدق، لا يعني ما يعني ممكن يتغير طموحي. أول شيء أبي أكبر، أبي أوفر الخدمات هذه بالبداية حق الخليج، ويعني من أحلامنا ممكن حتى مصر، يعني we keep dreaming and dreaming big، وهذا أحلام أعتقد will live beyond my life. ها يعني إن شاء الله أسنان تعيش لعمر بعد عمري، we're building it to last ترى كشركة، يعني بعد ما إحنا نتوفى ممكن غيرنا يديرها ويصير يعني من هالشركات الكبيرة مثل كل الشركات الكبيرة. بس
maybe for personally, الحين هذه بالنسبة حق أسنان, بس personally I'd like to have more time to give back to dental society. ممكن أدرس, ممكن أساعد مجاني, ما عندي مشكلة. أحاول أفيد ناس, أخلي ناس تسوي فينيرز مثل ما أنا أسوي. أحاول أطور الطب في العالم العربي لأن that's my real passion. Yeah, that's basically it. يعني ما أفكر وايد بالموضوع, أنا يعني توني صغير, بس يعني that's one of my passions. أحس أبي أدرس, I love teaching. My biggest passion is teaching صراحة. فبس أحس لو أدرس الحين مو نفس لو أدرس بعد 10 سنين, لأني أنا اليوم أحسن من أنا قبل سنة. الحين صرت أسرع, صرت دقيق يعني بعد أكثر. عرفت شلون؟ تعلمت وايد شغلات, رحت وايد كورسات من العام للسنة, سواء في المعاملة المراجعين أو في علاجهم الطبي, وبالذات بالعلاج الطبي, من مواد, دخلنا مواد جديدة, من أجهزة جديدة. ف يعني I'm excited to see what's gonna be عيسى العيسى 2025 إن شاء الله, إذا الله عطاني طول العمر إن شاء الله. شكرا. سلام. I have another question. تفضل. So in terms of business itself and managing it in Kuwait, as you say, we run into complications with the labor department and with the Ministry of Commerce. You have all these issues. How do you think we should overcome this? Because it takes, for me, it takes a very, very, very long time. Almost like you end up going in circles and circles and circles over and over again. Do you think we need something like a revolution then, or what? Revolution. You know what I think? I think بس تغيير في الكونسبت مال القياديين. شوف, every law I believe, أنا لما قعدت وعيد موايد مسؤولين, I tried to do my job, يعني حتى لو ما يسمع كلامي, بس I tried to at least understand them. I believe every law was put for a reason. مثلا القرار مال ان دكتور ممنوع يمارس إلا بعد 5 سنين, سببهم منطقي ترى. If you listen to them يقول لك لا, الدكتور يكسب خبرة أكثر فيعالج الناس بجودة أعلى بعد 5 سنين, and that's 100% صحيح. بس الدول الغربية اللي هي أفضل منا في الطب, شي يسوون؟ خلنا أقولك شي يسوون, يفتحون المجال حق الكل, بس اللي يخطئ يعاقبونه, وعقاب شديد, عشان خلنا نقول 10% يخطئون ويطلعون, بس تدري شو بيصير عندك 90% من ضبطين. فأنا I believe this is the right thing to do في الوطن العربي. But how do you change this mentality? يعني إن افتح التوظيف, افتح هذا, بس أي أحد يتاجر بالإقامات مثلا ينقط بالسجن, أو أقول أي أحد, you have to enforce the law, أو غرامة 100,000 دينار, something crazy, ما أدري 10,000, أنا ما أدري, بس إنه أبي شيء يعور حيل. إنه تدري إذا سويت هالشيء, this is how you fix it, move through laws, open it. تدري يعني إحنا بالعيادة اسمحولنا ممرضة في كل عيادة. الدكاترة بأمريكا كل دكتور عنده 3 ممرضات. ليش؟ he can produce more, he can be better, he can provide better service faster. أعطيها على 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 سبيل المطاعم, عندي ربع عندهم مطاعم نفس الشيء. مثلا مطعمك فيه 10 طاولات, مسموح لك قرصونين. زين ليش أنا بسوي مطعم 5 نجوم أبي على كل طاولة قرصون كيفي, أو قرصونين قرصون طاولتين كيفي؟ I want to provide better service, I will charge more, مثل المطاعم اللي تدفعنا زيادة, بس they provide you faster, better service. فمو شغل الوزارة تحدد كم موظف انت توظف, كيفك انت. اقول لك يعني, فانا I believe ان they should open it, بس seriously and harshly punish those who don't follow the law. I agree with you completely. صح؟ Yeah, completely. نعاقب المخطئ بس. But however, I'm not to, because the easiest answer is what we think we, what they should always do. And I think we always complain in that angle. What can we do to make sure that happens? I did, ترى. We did. احنا سوينا لجنة وتعدل قانون الشؤون, تدري؟ الحين صار للسنة متعدل. صاروا much better. في شيء اسمه you can تسوي مشروع صغير في محافظة مبارك الكبير. وايد أسهل حق أي كويتي, ها؟ وايد وايد أسهل. صار تجيب العمالة اللي أنت تبيها. كلمنا الوزيرة. شوف, أنا I believe هذا كل الدول المتقدمة, أمريكا, بريطانيا, مو سهل عليهم تجيب أحد من برا يشتغل وياخذ مكان عيالهم. أنا كل فلبيني قاعد أجيبه, كل نون كويتي قاعد يشتغل قاعد ياخذ مكان كويتي. أنا my dream إن
إذا أقدر، إذا أقدر في كل بلد أروحه يكون الفول تيم لوكلز، بالكويت كله كويتيين، بالإمارات كله إماراتيين، في مصر كله مصريين، بس خلنا بالكويت. ليش؟ عندنا 2025 وهذا سيريس بروبلم، عقب 10 سنين ما راح يكون في وظائف، بطالة مقنعة الحين موجودة وراح تكون عشرات الأضعاف، لأن دستورنا قد ما أنه هو ممتاز، وآبائنا وأجدادنا، خلينا نقول أجدادنا حطوا دستور يحمينا. بس تعرف أنا رأيي ضمان الوظيفة لكل كويتي قد ما أنه شيء وايد وايد زين، بس قاعد يضرنا. الكل يبي الشغلة السهل، المعاش الزين والدوام البسيط، بس قاعد ننظر. لأن شفت نجاح أسنان تاور اليوم، ياب ستة قاعدين في فنادق، حرك البزنس مال الهوتيلز وحرك شيء. لو كلنا شدينا حيلنا راح كلنا نستفيد في كل الوطن العربي، فهمت قصدي؟ فبس أرجع حق موضوع الشؤون، I believe ودي أن نوظف كل التاور كويتيين أو على الأقل عربيين، ودي. بس اللي صاير شنو؟ اللي صاير ان معاشات الكويتيين، الحكومه هذه كلمه قالها محمد الشايع مال الافنيوز مال شركه الشايع جروب كلها، قال انا عندي 40,000 موظف، 10,000 منهم سعودي، 50 كويتي. شوف البروبورشن، شركه كويتيه عندها بس 50 كويتي، 54 كويتي، وعنده تقريبا 10,000 سعودي. سالناه ليش؟ كان يقول لان الحكومه بالكويت قاعد تنافسني في توظيف الكويتي، ما راح ادخل صراع مع الحكومه، راح اخسر اكيد، عرفت شلون؟ ف وهذا كلام قلنا حق الوزيره، مع اني انا ضد مساله ان نجيب ناس من برا، صار من داخل قلبي ودي ان نوظف عيالنا كاطباء كتمريض، مش مشكله، الشغل مو عيب. انت يوم ممرضه باكر تصير مديره الممرضات، باكر تستحي يمكن شركه تمريض، فهمت قصدي؟ مو غلط انك تشتغل ممرضه، مو غلط تشتغل ريسبشنست، باكر تسوي كاستمر سيرفيس كومباني، الكل او وايد مليون شغلاك على الكاستمر سيرفيس، كول سنتر، باكر عندك كول سنتر مثل امريكا اوت سورسنج، تقدر تقدم هالخدمه حق كل الشركات، مو عيب ولا غلط نشتغل. بس للاسف البيئه بالكويت ما قاعد تسهل شيء، فقلنا لهم انتم رفعتوا المعاشات، قاعد تنافسونا في توظيف الكويتي، وي هاف، لا ترفع المعاشات وتسكر علي التوظيف من برا، تخنقني. ترفع المعاشات افتح لي اوظف عشان اي كان بروفايد البزنس بهالمستوى هذا، عشان اقدر اعطيكم يعني مرسيدس ليفل وبي ام دبليو ليفل سيرفيس. اذا خنقتني راح اعطيك سيرفيس اقل، وبالتالي الكل راح ينظر. ثانك يو فيري ماتش. يعطيك العافيه دكتور. سلمك. يعافيك، هلا وغلا. ابي اسالك بس ان شلون اعرف اذا كانت الخطه العلاجيه صحيحه؟ لان انا الحين صار لي 4 سنين او 5 سنين ما جلست اسناني بسبب ان كل ما اروح الدكتور يقول لي كلام. سهل. كل ما اروح الدكتور يقول لي كلام. سهله. لا انا اقول لك، شوف. أنا رأيي تروح كذا دكتور، زين، تروح الدكتور الأول تسمع كلامه، تروح الدكتور الثاني إذا قال لك نفس الكلام معناته اثنيناتهم صح غالبا. وحلو تجرب مستويات مختلفة، يعني عندك مثلا دكتور متخرج من جامعة عربية، وعندك دكتور متخرج من جامعة من برا أمريكا أو شيء كذي. الطب بأمريكا أخلصك من الآخر، أحسن أسنان شعب هو الشعب الأمريكي، تشوفهم بالأفلامهم، تشوفهم في مقابلات الشارع، تشوفهم برامجهم MTV، قلب البرامج، راح أحلى أسنان الشعب الأمريكي، معناته أحسن دكاترة في أمريكا. وأنا أقولك يعني أنا درست هناك الاختراعات، معجون الأسنان، فرش الأسنان، التطور جهاز الحين خيط الأسنان المائي، كلها اختراعات أمريكية. فطب الأسنان في أمريكا أحسن شيء، رأيي روح حق الدكتور اللي انت تبي، بس هم خل واحد من هالخيارات دكتور متخرج من امريكا، مو احنا ترى في وايد غيرنا، الفريق مو متكامل نفسنا، بس في دكاتره مثلا بتسوي تجميل، في عيادات عندهم دكاتره متخرج من امريكا، شو طلب التجميل، روح حق هذا وروح حق هذا وشوف وين تحس روحك ارتحت، اذا قالوا نفس الكلام معناته صح، اذا مو مرتاح من الاثنين روح بعد الثالث، ترى الكشف كم يعني 20-30 دينار، حلو انك تقط هالشيء بس عشان تتاكد، ولما تلاقي الزين خلاص كمل معاه عاد، خلك يعني اذا عجبك وشفت ان استقباله وخدمته كانت زينه وشغله الطبي كان زين وما اخترب وكذي كمل معاه.
دز الباتري لفوق. ايوه اللي قاعد يصير معاي ان كل دكتور اروح له يغلط الدكتور اللي قبله. ايه هذه مشكله الحلاقين عاد. اللي ينتقد شوف اي دكتور ينتقد دكتور ثاني انا رايي مو خوش دكتور. هذا رايي صدق. يعني اخلاقيات الطب غير. عمري في حياتي ما انتقد دكتور. ممكن انتقد شغل انا شو اقول له واقول له شنو بالضبط الغلط. شوف هني في فتحه, شوف هني اكو كذي, شوف هني اكو حساسيه لانه في كذي. بس كل كلامي طبي. ما عمري انتقدت الدكتور. يمكن ظروفه حددت انه يسوي كذي صح. ساعات يجينا الضرس حالته حاله والمريض باكر عرس اخوه مثلا ولا عرسه, فلازم نعدل له اياه بشكل مؤقت. فما ادري شنو ظروف الدكتور اللي قبلي, بس اقدر انتقد الشغل واقول له شلون احنا في اسنان ممكن نعطي شيء احسن. بس توقف هني. فاي احد ينتقد حتى الحلاق مالك اذا انتقد اللي قبله هم غيره. يعني حلو يصير عندنا هالشغله هذه ان حتى يفهمون. حتى تدري اي عياده انا قلت لهم والله ما يهمني, اقول لهم عافيه لا تقولوا لي, انا بشرح لكم موضوع طبي, اخاف يطلع رفيجي عرفت شلون. فما ابي انتقد رفيجي, بس انا انتقد الشيء الطبي. سلمك. احنا عندنا low confidence level, يعني لاحظت هالشيء وايد من خريجين our university. Our doctors are amazing. They're amazing. بس in the end, what I noticed that ولما نروح clinical community rotations, اللي متخرجين من أمريكا mostly, واللي متخرجين من مصر also for other reasons, they have a higher confidence than us. وأنا أدري, I've been told by my own patient, إنه يعني لا يعني most of dent and by my doctors and most of dentistry is confidence almost يعني I can't see how much but يعني a lot of it is confidence. So how do we يعني make that aspect of our personality stronger in a good way? Again تذكرين ساعة لما تكلمنا الفرق بين skill وtalent. أول شيء شوفي خلنا أقولك أنا رأيي. جامعة الكويت, جامعة الكويت أمانة أقدر أقول لك بكل أريحية من الجامعات العربية اللي شفتها أفضل جامعة في الوطن العربي. وأنا فخور أن في أسنان عندنا دكتورين خريجين جامعة الكويت ترى, بس راحوا كملوا برا يعني تخصصوا برا, بس الأساس ما لهم جامعة الكويت. مستواهم يعادل مستوى أمريكا علميا عرفت شلون. فعلميا لأن الدكاترة خريجة أمريكا هم اللي يشتغلوا خصوصا في البدايات. الأجيال اللي الحين متخرجة الحين أنا ما أدري عن الحين, بس قاعد أكلمك قبل 5 سنين 6 سنين اللي تخرجوا مستواهم أول ما تخرجوا لما يسألونا سؤال كل الدول الثانية ساكتين إلا أمريكا والكويت يردون. عرفت إيه لما نسأل أسئلة بالتطوير عندكم للحين تطوير ما أنت ما تخرجتي. المهم الكونفيدنس مالك المفروض يكون أرد مستوياته في أول سنة تخرجين, لأن ما تدرين شنو يايك بعدين. امريكا فيهم شغله حلوه. تدرين انا اول اسبوع لي في كليه طب الاسنان للحين ما اعرف ميزيل من ديستال. ميزيل يعني قدام وديستال يعني ورا. للحين ما اعرف هالكلمتين. ها دشيت بالاسانسير ولا منو معاي؟ العميد دكتور سوزوكي الله يذكره بالخير, استشاري لثه. طبعا هو اخصائي بامريكا ماكو استشاري بس يعني متخصص لثه وهو عميد الكليه. تخيلي انا داش لابس الازرق هذا اللبس السكراب, دشيت الاسانسير تخيلي شنو قال لي أول أسبوع دنتال سكول. ها ما أعرف ميزيا لدستل. Hey doc, how's it going? أنا ألتفت مو مصدق إن العميد قاعد يقول لي أنا. زين doc, أي doc, صار لي أسبوع بالكلية. بس بأمريكا يحسسونك أنت أحسن دكتور بالعالم. صدق رديت الكويت صدق أنا صدمت بعدين إنه لا لا أنا مو أحسن دكتور بالعالم أول ما تخرجت. الحين أقدر أقول لك إني ما كنت حتى نيرت, بس الكمية الثقة اللي تخرجت فيها كانت مينونة. الحياة بأمريكا تعطيك هالشعور, التدريس بأمريكا يعطيك هالشعور. وأنا أعتقد جامعة الكويت طريقة التدريس فيها ما تعطي هالشعور. بالكويت بالوطن العربي بشكل عام ما يعطونك ثقة. ما يعني أنا بأمريكا لازم تطلعين تقولين presentations عرفتها, لازم تطلعين تكلمين وايد. فطريقة بأمريكا غير. طريقة التعليم وايد وايد تساعدك تكونين قائد. لما لأن باكر إذا بتصيرين مديرة شركة مثلاً لازم تطلعين تتكلمين قدام الناس. إذا تخافين تطلعين راح يأثر عليك. فهذا شيء صراحة
اكتسبناه وايد بامريكا. اذا تقدرين تاخذين حتى لو سنه بامريكا ترى راح تغير حياتك وايد وايد، راح تستفيدين، راح تشوفين الثقه صارت مليون، لان طريقتهم هناك يحدونك على الشر من كثر ما تدقين. لا لا تشوفين شكلي اول مره قلت مشغله سبيتش اتأتأ وعرق وحالتي حاله، بس ثاني مره وايد اسهل، ثالث مره وايد اسهل، اليوم قعدت والله العظيم ولا ذره رقعت قلب، عرفت هي كلش صفر. فمع الوقت راح تعودين وتصيرين ان شاء الله من اروع ما يكون، بس ركزي على انك تكونين احسن من نفسك العام، لا تقاري نفسك في احد ثاني، كلش كلش انت غلبي روحك العام بس، هذا كله. وانت الحين بالسكول فسهل، يعني انت العام اكيد اضعف من السنه، لما تخرجين مؤتمرات كتب، عرفتي حرصي على الشيء اللي انت تحبينه. عندك باشن ولا الحين ما اكتشفتي شنو؟ تشاريتي ورك. الله. فعشان that's the whole reason I came here. I wanted to combine these two things. Charity work. Yeah. Very nice. Interesting. Very interesting. بس قصدي بطب الأسنان عندك تخصص معين تحبينه؟ لا توني قاعد أسولف مع نورة قاعد أقول لها إن في three things in mind بس للحين I have no idea if I want to continue on those things or continue on a different path. عافية عافية. لما تخرجين حلو خوش جواب. لما تخرجين راح يصير لك الفرصة أكثر، ليش؟ إنه راح تشوفين مرضى أكثر وبالتالي راح تشوفين شنو تحبين. يعني أنا بالجامعة كنت أحب العلاج العصب، كنت وايد أحبه، بس يوم اشتغلتها ما طقته، من الصبح للعصر كل يوم بس أسوي عصب ومكان صغير وشيل، ما يعني حسيت إنه مو هالشيء. كنت وايد زين فيه بس حسيت الباشن مالي إني أسوي أسنان الناس أحلى. ان شاء الله نشوفك تفتح دنتال سكول بعد. الله يسلمك. ان شاء الله ان شاء الله. يعطيك العافيه دكتور. Thank you very much for all the advice that you shared and thank you all for attending. Hopefully if you don't know about Serdab Lab, we're a startup hub and we aim to support entrepreneurs and provide them with workshops, training courses, exchange from experts in order to develop your own projects. And hopefully we'll see you in our next event. Thank you. وايد سعيد اليوم اني كنت موجود وضيف في سرداب لاب. احب اشكرهم على التنظيم الحلو. فكرة سرداب لاب صراحة برأيي عجيبة، لان هدفها تعليم وتوصيل المبادرين واصحاب المشاريع الصغيرة والمتوسطة مع بعض، ومع باتحاد قوة. إذا اتحدوا الشباب ممكن الكل يستفيد من هالاتحاد هذه، يتعلمون من بعض، يساهمون في نجاحات بعض، ويدلون بعض الطرق المختصرة للنجاح. ويشرفني أني أنا اليوم كنت ضيف، وإن شاء الله ساهمت ولو بجزء بسيط من هالتعليم هذا ومن هالعلاقات هذه. أشكركم مرة ثانية ويعطيكم ألف عافية.